ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم، ساۋاقداشلار. بۈگۈن قاۋائىد لۇغەتىل ئەرەبىيە دەرسىمىزنى باشلايمىز. بۈگۈنكى دەرسىمىزنى باشلاشتىن بۇرۇن، مەن قىسقىغىچە ئۆزۈمنى تونۇشتۇرۇپ ئۆتمەكچى. مېنىڭ ئىسمىم ئابدۇمىجىت، يەنى ئابدۇمىجىت مۇئەللىم دەپ ئاتىلىدۇ. مەن خوتەننىڭكى قاراقاشتىن. بەزىڭلار تونۇشۇڭلار مۇمكىن، بەزىڭلار تونۇماسلىقىڭلار مۇمكىن. ئۇنداقتا بىز دەرسىمىزنىڭ ئۆزىگە كىرىپ كېتىلى. بۈگۈنكى بىزنىڭ دەرسىمىز يەنە دەسلەپتە كىتابىمىزنىڭ بېشى. يەنە مۇشۇ مۇلەخخەس كىتابىنى دەرسلىك قىلىپ بېكىتتۇق. يەنە دەرسلىكىمىز قاۋائىدۇن نەھۋى، ئەقسامۇل كەلىمەتىل ئەرەبىيە دېگەندىن باشلايمىز. دەرسىمىزنىڭ بېشى ئەن-نەھۋۇ دېگەن سۆز بىلەن باشلانغان. ئۇنداقتا بىرىنچى دەرسىمىزنىڭ بېشى سوئال بىلەن باشلىنىدۇ. يەنى ما ھۇۋەن نەھۋۇ؟ يەنى گىرامماتىكا دېگەن نېمە؟ قانداق نېمىنى گىرامماتىكا دەيمىز؟ دېگەنگە ئوخشاش مەزمۇنلار بىلەن بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن گىرامماتىكا ئەھۋالىنى چۈشەندۈرۈپ بولغاندىن كېيىن، دەرسلىكىمىزنىڭ بۈگۈنكى ئۆتۈلىدىغان ئاساسلىق مەزمۇنلىرى، يەنى ئەل كەلىمەتۇل ئەرەبىيە، ئەرەب سۆزى قانچە قىسىم؟ ئۇلار قايسىلاردىن ئىبارەت؟ ئىسىم دېگەن نېمە؟ پېئىل دېگەن نېمە؟ ھەرپ دېگەن نېمە؟ شۇنداقلا ئىسىم، جۈملە دېگەن، جۈملە قانچە قىسىمغا بۆلۈنىدۇ؟ تولۇق جۈملە دېگەن نېمە؟ تولۇقسىز جۈملە دېگەن نېمە؟ ئىسىملىق جۈملە دېگەن نېمە؟ پېئىللىق جۈملە دېگەن نېمە؟ تولۇقسىز جۈملە قانچە قىسىمغا بۆلۈنىدۇ؟ دېگەنگە ئوخشاش تېمىلاردا توختىلىمىز. ۋە ئۇندىن باشقا ئىسىمنىڭ ئېنىق ۋە ئېنىقسىزغا بۆلۈنۈش ئەھۋالى، تەنۋىن قاتارلىق مەزمۇنلاردا توختىلىمىز. بۈگۈن بىز توختالماقچى بولغان مەزمۇنلار مۇشۇنىڭدىن ئىبارەت. ئەۋۋەلەن، ئەمدى بىز مۇشۇ گىرامماتىكا زادى قانداق نەرسە، نەھۋۇ دېگەن نېمە ئۇ دېگەنگە بىر قىسقىغىنە تەرىپات، يەنى بۇنى تونۇشۇپ ئۆتىمىز. گىرامماتىكا، يەنى ئەن-نەھۋۇ، مۇسەننىپ رەھىمەھۇللانىڭ بۇ يەردە بىزگە تونۇشتۇرۇپ ئۆتكىنى بويىچە كىتابىمىزغا قارىساق، النحو قواعد يعرف بها وظيفة كل كلمة داخل الجملة وضبط أواخر الكلمات وكيفية إعرابها دېگەن. نەھۋۇ دېگەن نېمە ئۇ دېگەندە، نەھۋۇ دېگەن جۈملە ئىچىدىكى ھەر بىر سۆزنىڭ ۋەزىپىسى، سۆز ئاخىرىنىڭ سوزۇق تاۋۇش بەلگىسى ۋە ئۇ سۆزنىڭ قايسى كېلىشتە كەلگەنلىكى، يەنى قانداق تۈرلىنىپ كەلگەنلىكى، قايسى كېلىشتە كەلگەنلىكى، ئېنىڭ بىلەن بىلىنىدىغان، تونۇلىدىغان قائىدىلەر گىرامماتىكا دەپ ئاتىلىدۇ. دېمەك، النحو قواعد، قائىدىنىڭ كۆپلۈكى قاۋائىد، يەنى ئۇ نۇرغۇن قائىدىلەر ئۇلار. قائىدە، پىرىنسىپ. بۇ قائىدە بىلەن القواعد يعرف بها، مۇشۇ قائىدىلەر بىلەن بىلىنىدۇ. يعرف بها، شۇ قائىدىلەر بىلەن بىلىنىدۇ. نېمە بىلىنىدۇ؟ زادى بىلىنىدىغىنى نېمە دېگەندە، وظيفة كل كلمة داخل الجملة. جۈملە ئىچىدىكى ھەر بىر سۆزنىڭ ۋەزىپىسى بىلىنىدۇ. ئانداقتا ھەر بىر سۆزنىڭ ۋەزىپىسى دېگىنىمىز نېمە دېسە، مەسىلەن، ئاددىي بىر جۈملىنى كەلتۈرسەك، جۈملە ئىچىدىكى سۆزنىڭ ۋەزىپىسى، جۈملىنىڭ سىرتىدىكى، جۈملە بولمىغان سۆزلەرنىڭ ۋەزىپىسى بولمايدۇ. شۇڭا جۈملە ئىچىدىكى ھەر بىر سۆزنىڭ ۋەزىپىسىدىن مەقسەت، مەسىلەن، ئەڭ ئاددىيسى، ئاددىي بىر مىسال كەلتۈرسەك، جاء محمد. مۇھەممەد كەلدى دېسەك، مۇشۇ جۈملىدە مۇھەممەد دېگەن سۆزنىڭ ۋەزىپىسى نېمە دېسە، بۇنىڭ ۋەزىپىسى پائىل. پائىللىق ۋەزىپىسى بار. نېمىشقا؟ كېلىشتىن ئىبارەت ئىش-ھەرىكەتنى قىلغۇچى بولغانلىقتىن ئۇ پائىل بولىدۇ. چۈنكى پائىل دېگەن نېمىتى؟ مەلۇم ئىش ھەرىكەتنى قىلغۇچى ياكى مەلۇم ئىش ھەرىكەت بىلەن سۈپەتلەنگۈچى دېگەن. شۇڭا پائىل مەلۇم ئىش ھەرىكەتنى قىلغۇچى بولغانلىقتىن، جاء محمد، مۇھەممەد كەلدى دېسەك، ئەشەدىكى مۇھەممەدنىڭ ۋەزىپىسى بۇ يەردە فائىللىق ۋەزىپىسى بار. ياكى كتب أحمد الدرس، ئەھمەد دەرسنى يازدى دېسەك، بۇ يەردە ئەھمەد دېگەن، مەسىلەن، كتب محمد يا كتب أحمد الدرس دېسەك، ئەھمەدنىڭ ۋەزىپىسى، بۇ يەردە پائىللىق ۋەزىپىسى بار، دەرسنىڭ مەپئۇللۇق ۋەزىپىسى بار. ۋەزىپىدىن مەقسەت مانا مۇشۇ مەقسەت قىلىنىدۇ. وضبط أواخر الكلمات، سۆز ئاخىرلىرىنىڭ سوزۇق تاۋۇش بەلگىسى، يەنى زىبەر، زىر، پەشتىن ئىبارەت ھەرىكەتلىرى دېسەك بولىدۇ. بىز ئاخىرچە ئېيتقان ۋاقتىمىزدا، ضبط أواخر الكلمات، سۆز ئاخىرىنىڭ سوزۇق تاۋۇش بەلگىلىرى زىبەر، زىر ۋە پەشتىن ئىبارەت ھەر بىرسى ئېنى بىلەن تونۇلىدۇ. ئاشۇ قائىدە ئارقىلىق تونۇلىدۇ. مەسىلەن، كتب محمد الدرس دېسەك، مىشەدە مۇھەممەدنىڭكى، مۇھەممەد دېگەن كەلىمىنىڭكى مىم، ھە، دالدىن ئىبارەت دال سۆزنىڭ، كەلىمىنىڭ ئاخىرقى ھەرپى دال بولدى. شۇ دالنىڭ سوزۇق تاۋۇش ھەرپى، ھەرىكىتى سوزۇق تاۋۇش بەلگىسى پەتھەمۇ، كەسرەمۇ ياكى زاممىمۇ، يەنى زىبەرمۇ ياكى زىرمۇ پەشمۇ، بۇ قائىدە مۇشۇ گرامماتىكا ئارقىلىق بىلىنىدۇ بۇ. چۈنكى بۇ پەش ئوقامتۇق، زىبەر ئوقامتۇق، زىر ئوقامتۇق، بۇنى قانداق ئايرىيمىز دېگەندە، بۇنى ئايرىشنىڭ ئۇسۇلى بۇ پائىل بولغانلىقى ئۈچۈن پەش ئوقۇيمىز دەيمىز. نېمىشقا؟ پائىلنى پەش ئوقۇيمىز، مەپئۇلنى زىبەر، ھەر دائىم پەش ئوقۇلا مۇبتىدا خەۋەر دەپتىكەن بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز. شۇنىڭغا ۋە كىتابلاردىمۇ الفاعل مرفوع دەيمىز. شۇنداقلا پائىل باش كېلىشلەپ كېلىدۇ. باش كېلىشنىڭ ئالامىتى يا ئەسلى بولىدۇ، يا پەرئىي بولىدۇ. ئەسلى بولسا يا زەممە بولىدۇ، پەرئىي بولسا يا ئەلىپ بولىدۇ، ۋو بولىدۇ، يا تەقدىرەن بولىدۇ، يا زاھىرەن بولىدۇ، يا مەھەللەن بولىدۇ دېگەنگە ئوخشاش. ضبط أواخر الكلمات. ھەر بىر سۆزنىڭ ئاخىرىنىڭ سوزۇق تاۋۇش بەلگىسى نېمە بىلەن بىلىنىدىكەن؟ يەنى زىر، زىبەر، پەش ئوقۇلۇشى نېمە بىلەن بىلىنىدۇ؟ گرامماتىكا بىلەن بىلىنىدۇ. وكيفية إعرابها، ۋە شۇ كەلىمىلەرنىڭ ئېرابىنىڭ كەيپىيىتى دېگىنىمىز شۇ كەلىمىلەرنىڭ قايسى كېلىشتە كەلگەنلىكى، قانداق تۈرلىنىپ كەلگەنلىكى. يەنە مىسالىمىزنىڭ بېشىغا قايتساق، كتب محمد الدرس، مۇھەممەد دەرسنى يازدى دېسەك، مۇشۇ جۈملىدە سۆزنىڭكى ۋەزىپىسى نېمە بولدى؟ پائىللىق بولدى. سوزۇق تاۋۇش بەلگىسى مۇھەممەدنىڭ زاممە بولدى، پەش بولدى، ئەددەرسىنىڭ پەتھە، يەنى زىبەر بولدى. ئۇنىڭ كيفية إعرابها دىن مەقسەتچۇ دېسە، ئاندادا مۇھەممەد مەرپۇ، ئەددەرس مەنسۇب بولدى. مۇھەممەد ئۇيغۇرچە دېگەن ۋاقتىمىزدا باش كېلىش، ئەددەرس چۈشۈم كېلىشلەپ كەلدى. خۇددى ئۇيغۇر تىلىدا ئالتە كېلىش بولغانغا ئوخشاش، تۈرك تىلىدا ئالتە دانە كېلىش بولغانغا ئوخشاش، ئەرەب تىلىدىمۇ ئۈچ دانە كېلىش بولىدۇ. بۇنى مەرپۇئات، مەنسۇبات، مەجرۇرات دەپ بىز بۇنى مۇنداق ئايرىغىنىمىزغا ئوخشاش. ئاندادا مۇشۇ النحو قواعد يعرف بها وظيفة كل كلمة داخل الجملة وضبط أواخر الكلمات وكيفية إعرابها دېگەن سۆزنى بىز بىر قۇر چۈشىنىپ ئۆتتۇق. ئۇنىڭدىن باشقا يەنە تېخى بۇنىڭدىن كېيىن داۋاملىق چىقىپ تۇرىدۇ. شۇ يەرلەردە چۈشىنىپ ماڭىمىز، ئىنشائاللا. ئاندادا بىز خۇددى باياقى مىسال بىلەن ئايرىۋالساق بولىدۇ. گرامماتىكا نېمە بولدى؟ يەنە بىر قېتىم مەن تەرجىمە قىلىپ بەرسەم، گرامماتىكا جۈملە ئىچىدىكى ھەر بىر سۆزنىڭ ۋەزىپىسى، سۆزلەرنىڭ سوزۇق تاۋۇش بەلگىسى، ئۇ سۆزلەرنىڭ قايسى كېلىشكە كەلگەنلىكى بىلىنىدىغان، ئۇقۇلىدىغان، چۈشىنىلىدىغان قائىدىلەر دېگەن بولدى. ئاندادا بىز بۇ يەردە قايسى كۈنى دېگەن، ما هو موضوع النحو، گرامماتىكىنىڭ تېمىسى نېمە دېگەندە، الكلمة العربية دېگەن. ئەرەب گرامماتىكىنىڭ، نەھۋىنىڭ ماۋزۇ، تەتقىقات تېمىسى، ئوبيېكتى، يەنى ئەرەب سۆزى دېگەن. ئاندادا بۇ ئەرەب سۆزى قانچە قىسىمغا بۆلۈنىدۇ؟ كم قسما اللغة العربية، الكلمة العربية، يەنى ئەرەب سۆزى قانچە قىسىم؟ تنقسم الكلمة العربية ثلاثة أقسام. بىز بۇنى نېمىمىزدىن كۆرسەك، جەدۋەلدىن. الكلمة العربية ثلاثة أقسام. الكلمة العربية ثلاثة أقسام، اسم، فعل، حرف. دېمەك، ئەرەب سۆزى ئىسىم، پېئىل، ھەرپتىن ئىبارەت ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. ئانداقتا ئىسىم دېگەن نېمە؟ پېئىل دېگەن نېمە؟ ھەرپ دېگەن نېمە دېسە، كىتابىمىزدا ئىسىم دېگەن مۇنداق نەرسە، پېئىل دېگەن مۇنداق نەرسە، ھەرپ دېگەن مۇنداق نەرسە، ئىسىمنىڭ ئالامەتلىرى ماۋۇ، پېئىلنىڭ ئالامەتلىرى ماۋۇ دەپ، ھەر بىرسىنىڭكى ۋە ھەرپنىڭ ئالامەتلىرى ماۋۇ دەپ، ھەممىسىنىڭ ئالامەتلىرىدىن تارتىپ، بۇ تەپسىلىي ئوتتۇرىغا قويۇلغان. بىز كىتابقا يەنە قايتىمىز. ئاۋۋال ئەرەب سۆزى ئۈچ قىسىم بۆلۈندى. ئىسىم دەپ. ئىسىم دېگەن نېمە دېسە، ئۇيغۇرچە ئادەم ۋە نەرسىلەرنىڭ نامىنى بىلدۈرگەن سۆزنى ئىسىم دەيمىز. ياكى تېخىمۇ بۇنى ئىنچىكىلىگەن ۋاقتىمىزدا، زامان ئۇقۇمى بولمىغان، مۇئەييەن بىر مەناگە دالالەت قىلغان سۆزنى ئىسىم دەيمىز. الاسم كلمة تدل على معنى معين بدون زمان. زامان، ئۇنىڭدا ھېچقانداق زامان ئۇقۇمى بولمىغان، يا ئۆتكەن زاماندىكى، يا ھازىرقى زاماندىكى، يا كەلگۈسى زاماندىكى مەلۇم بىر دەۋرگە دالالەت قىلمايدىغان، مۇئەييەن بىر مەناگە دالالەت قىلغان، يەنى يا جانلىقنىڭ نامىغا، يا جانسىزنىڭ، ياكى باشقا بىر نەرسە، مۇشۇ زامان ئۇقۇم بولمىغان بىر نەرسىگە دالالەت قىلغان سۆزنى ئىسىم دېدۇق. مەسىلەن، بىز مىسال بەرگەندە، بەيتۇن دېسەك، ئۆي. ئۆي دېسەك، بۇ ئىسىم. ئۆينىڭ زامان ئۇقۇمى بارمۇ دېسە، يوق. بارمۇ يا؟ يوق. نېمىشقا؟ بۇ بەيت دېسەك، ئۆتكەن زاماندىمۇ بەيت، ئۆينى شۇ بەيتۇن دەيتتۇق. ھازىرقى زاماندىمۇ شۇ، ئىنشائاللا كەلگۈسى زاماندىمۇ شۇنداق بولىدۇ. بۇ ئۆتكەن زاماندىكى ئۆي يا كەلگۈسى زاماندىكى ئۆي دېگىلى بولمايدۇ. كىتاب دېسەك شۇ. كىتاب مۇتلەق كىتابنى بىلدۈرىدۇ، ئۇندا ئۆتكەن زامان ياكى ھازىرقى زامان يا كەلگۈسى زامان مەنىسى چىقمايدۇ. شۇڭا ئەسەد دېسەك، مەسىلەن، يولۋاس ياكى شىر دېدۇق. بىز شىر دېسەك، بۇ مۇئەييەن بىر مەناگە دالالەت قىلدى، ئەمما بۇنىڭدا زامان ئۇقۇمى بولمىدى. شۇڭا ئىسىم دېگەن نېمە دېسە، ئادەم ۋە نەرسىلەرنىڭ نامىنى بىلدۈرگەن زامان ئۇقۇمى بولمىغان سۆزلەر. ئاندا پېئىل دېگەن نېمە دېسەك، پېئىل ئادەتتە مەلۇم ئىش-ھەرىكەتنى بىلدۈرىدۇ. ئۆتكەن زامان ياكى ھازىرقى زامان يا كەلگۈسى زاماندا مەلۇم ئىش-ھەرىكەتنى بىلدۈرگەن سۆزنى بىز پېئىل دەيمىز. پېئىل دېگەن سۆزنىڭ لۇغەت مەنىسى ئىش-ھەرىكەت، ھەرىكەت، ئەل-ھەرىكە دېگەن بولىدۇ. شۇڭا، مەسىلەن، كەتەبە دېسەك، يازدى. زەھەبە دېسەك، باردى. نەزەرە دېسەك، قارىدى. دېمەك، ئۆتكەن زاماننى بىلدۈردى. ئەگەر كەتەبەنى يەكتۇبۇ دېسەك، يازىدۇ ياكى يازماقچى ياكى يېزىۋاتىدۇ دېگەندەك، ياكى ھازىرقى زامان يا كەلگۈسى زامانغا دالالەت قىلىدۇ. مەسىلەن، ئۇكتۇب دېسەك، يازغىن، بۇيرۇق شەكلىگە دالالەت قىلغانغا ئوخشاش. ئەمدى ئۈچىنچىسى ھەرپ. يەنى ھەرپ فى، مەسىلەن، دە، تە دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئىلا دېسە، غا، قا، گە، كە دېگەن مەنىنى بىلدۈرگەنگە ئوخشاش. ۋە ئۇنىڭدىن باشقىمۇ بار. دېمەك، بۇ يەردىكى ھەرپ ھەرگىزمۇ ئېلىپ، بە، تە، سە ھەرپ ئەمەس. بىز ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، ھەرپ ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. ئەل ھەرپۇل مائانى، ئەل ھەرپۇل مەبانى دەپ. بۇ يەردىكى ھەرپۇل مائانى مەقسەت قىلىنىدۇ. مەنە ئىپادە، ئۆزىدىن باشقا سۆزلەر قوشۇلۇش ئارقىلىق مەنە ئىپادىلەيدىغان ھەرپلەر مەقسەت قىلىنىدۇ. ھەرگىزمۇ سۆز قۇراشتۇرۇلىدىغان مۇشۇ نېمىلەر، بۇنداق ئېلىپ، بە، تە، سە ھەرپى مەقسەت قىلىنمايدۇ. ئۇنداق بولسا، ئەل كەلىمەتۇل ئەرەبىيە، ئەرەب سۆزى ئىسىم، پېئىل، ھەرپتىن ئىبارەت ئۈچ قىسىمغا بۆلۈنىدىكەن. ئۇنداق بولسا، كەلىمە نېمىدىن مەيدانغا كېلىدۇ دېسە، كەلىمە ئەسلى ھۇرۇپۇل مەبانىدىن مەيدانغا كېلىدۇ. مەسىلەن، بەيتۇن دېگەن سۆز نېمىدىن مەيدانغا كەلدى؟ ئۇ بە ۋە يا ۋە تەدىن مەيدانغا كەلگەن سۆز. كەلىمىلەر، بۇ چوقۇم ھەرپى مەبانىدىن كەلىمىلەر تۈزۈلۈپ چىقىدۇ. بۇنى ھەممىمىز ناھايىتى چۈشىنىدىغان بىر تېما. ئىككىنچى ئوقۇماقچى بولغان مەزمۇن دەرسىمىزدە جۈملە. ئەمدى جۈملە دېگەن نېمە ئۇ؟ جۈملە قانچە قىسىمغا بۆلۈنىدۇ دېسە، يەنى جۈملە جۈملەتۇل مۇفىدە ۋە شىبھۇل جۈملە دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. جۈملە، جۈملە مۇفىدە ۋە شىبھۇل جۈملە. يەنى تولۇق جۈملە ۋە تولۇقسىز جۈملە دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. جۈملە مۇفىدە دېگەن نېمە دېسە، تولۇق جۈملە. شىبھۇل جۈملىچۇ؟ تولۇقسىز جۈملە. ئانداق جۈملە مۇفىدە، تولۇق جۈملە دېگەننىڭ ئەرەبچىسى نېمە دەيمىز دېسە، الجملة المفيدة تتكون من كلمتين أو أكثر وأفاد معنى تام. ئىككى ياكى ئۇنىڭدىن كۆپرەك سۆزدىن تۈزۈلگەن ۋە تولۇق ئوي پىكىرنى بىلدۈرگەن سۆز بۆلىكى جۈملە دەپ ئاتىلىدۇ. تولۇق جۈملە دەپ ئاتىلىدۇ. ئەمما شىبھۇل جۈملىچۇ؟ ياق، شىبھۇل جۈملە تولۇق ئوي پىكىرنى بىلدۈرمەيدۇ. ئۇ ئىككى ۋە ئۇنىڭدىن كۆپ سۆزلەردىن، مەيلى 30 سۆزدىن تەركىب تاپسۇن، تولۇق ئوي پىكىرنى بىلدۈرەلمەيدۇ شىبھۇل جۈملە دېگەن. مەسىلەن، جۈملەتۇل مۇفىدە تولۇق ئوي-پىكىرنى بىلدۈرىدىغان جۈملە دېدۇق. مەسىلەن، بىز قارايدىغان بولساق، جۈملە مۇفىدە ئىككى سۆزدىن تەركىب تاپسىمۇ بولىدۇ. مەسىلەن، العلم نور، ئىلىم نۇردۇر. القمر جميل، ئاي چىرايلىق دېگەنگە ئوخشاش. عبد الله مجتهد، ئابدۇللا تىرىشچان دېگەنگە ئوخشاش. ھەممىسى ئىككى سۆزدىن تۈزۈلدى. تولۇق بىر ئوي-پىكىرنى ئىپادىلەپ بەردى. مەيلى ئىككىدىن كۆپرەكتىن تۈزۈلسىمۇ بولىدۇ. محمد طالب مجتهد، مۇھەممەد تىرىشچان ئوقۇغۇچى دېسەك، محمد ئىگە، طالب مجتهد خەۋەر بولۇپ، بۇ ئۈچ سۆزدىن تۈزۈلدى. شۇنىڭغا ئوخشىغان. تولۇق جۈملە. ئەمدى شىبىل جۈملە يەنە ئۆز نۆۋىتىدە ئىككىگە بۆلۈنىدۇ. بۇ تولۇق ئوي-پىكىرنى بىلدۈرمىگەن جۈملىنى تولۇقسىز جۈملە دەيمىز، شىبىل جۈملە دەيمىز. خۇددى شىبىل جۈملە دېگەن گەپ، چالا موللام دېگەندەك گەپ ئەمدى بۇ. شىبىل جۈملە، يەنى جۈملىگە ئوخشىمىغان دېگەن گەپ ئەمەس. يەنى تولۇق بولمىغان جۈملە. جۈملە ئەمەسمىكى دېسەك، ئىككى ياكى ئۇنىڭدىن كۆپ سۆزلەر بىر يەرگە توپلاشقان. بۇ نۇقتىدىن جۈملە دېسەك، ئەمما تولۇق ئوي-پىكىرنى بىلدۈرەلمىگەنلىكى ئۈچۈن شۇڭا تولۇقسىز جۈملە دەپ ئاتالغان. ئاندا جۈملەتۇل مۇفىدە قانچە قىسىمغا بۆلۈنىدۇ؟ تولۇق جۈملە قانچە قىسىمغا بۆلۈنىدۇ دېسەك، تولۇق جۈملە ئىككىگە بۆلۈنىدۇ. جۈملەتۇل ئىسمىيە ۋە جۈملەتۇل فېئلىيە دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. جۈملە ئىسمىيە دېگەن نېمە دېسە، جۈملەتۇل ئىسمىيە التي تبدأ بالاسم. ئىسىم بىلەن باشلانغىنى ئىسىملىق جۈملە. الجملة الفعلية التي تبدأ بالفعل. پېئىل بىلەن باشلانغىنى پېئىللىق جۈملە دەپ ئاتىلىدۇ. توغرا. پېئىل بىلەن باشلانغىنى پېئىللىق جۈملە. بۇنىڭدا ھېچقانداق شەك-شۈبھە يوق. مەسىلەن، كتب محمد الدرس، مۇھەممەد دەرسنى يازدى دېسەك، مانا بۇ كتب دېگەن پېئىل مازى بىلەن باشلاندى، مۇھەممەد دەرسنى يازدى دېگەندىن كېيىن پېئىللىق جۈملە بولدى. چۈنكى پېئىل بىلەن باشلاندى. ئاندا بولسا ئىسىملىق جۈملە دېگەن نېمە دېسە، ئىسىم بىلەن باشلانغان جۈملە، ئىسىملىق جۈملە. ئەمما ئىسىم بىلەن باشلىنىپ، ئىسىمدىن كېيىن پېئىل كەلگەن بولسا، ئۇ پېئىلنىڭ تەركىبىدىن بەشتىكى ئىسىمغا مەلۇم كىشىلىك ئالماش قايتسا، زېمىر قايتسا ئىسىملىق جۈملە، ئۇ قايتمىسا پېئىللىق جۈملە بولۇپ قالىدۇ. ئىنشائاللا، بۇنى يەنە بىز كىتاب قايتقان ۋاقىتتا تەپسىلىي كۆرۈپ ئۆتىمىز. ئاندا شىبىل جۈملە دېگەن نېمە دېگەندە، شىبىل جۈملىنى بايان تولۇق ئوي-پىكىرنى بىلدۈرمىگەن جۈملە دېدۇق. شىبىل جۈملىمۇ يەنە ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. ئىككى قىسىمدىن تۈزۈلىدۇ. زەرپ ۋە مۇزاپۇن ئىلەيھ. مەسىلەن، فوق الشجرة، دەرەخ ئۈستىدە دېگەنگە ئوخشاش. أمام البيت، ئۆينىڭ ئالدىدا دېگەنگە ئوخشاش. وراء المدرسة، مەكتەپنىڭ ئارقىسىدا دېگەنگە ئوخشاش. مۇشۇنداق زەرپ، رەۋىش ۋە ئۇنىڭ مۇزاپىلى ئارقىلىق تۈزۈلىدۇ. رەۋىش ۋە مۇزاپىلەيدىن تۈزۈلىدۇ. بەزى چاغدا رەۋىشلا بۇنداق كېلىدىغان ئەھۋاللار بولىدۇ. ئىككىنچىسى، جار ۋە مەجرۇر. الجار والمجرور. الجار والمجرور. يەنى في المنزل، ھەرپى جەر، ھەرپى جەرنىڭ زىر ئوقۇغۇچىسى. يەنى ئالدى قوشۇلغۇچى ۋە ئالدى قوشۇلغۇچىنى قوبۇل قىلغۇچى دەپ ئاتايدۇ. نېمە دېسەك دەيلى، مەيلى جار دېگەن ئاشۇ ھەرپى جەرلەرنى، زىر ئوقۇتقۇچى ھەرپلەرنى كۆرسىتىدۇ. مەجرۇر ئاشۇ ھەرپى جەرنىڭ سەۋەبى بىلەن زىر ئوقۇلغان ئىسىملارنى كۆرسىتىدۇ. جار مەجرۇر، مانا، في المنزل، ئۆيدە دېگەنگە ئوخشاش. على المكتب، ئۈستەل ئۈستىدە دېگەنگە ئوخشاش. مۇشۇلارنى كۆرسىتىپ بېرىدۇ. مانا بۇ شىبىل جۈملىنىڭكى قىسىملارغا بۆلۈنۈشىدىن ئىبارەت. ئەمدى بىز بايام دېدۇق، الكلمة العربية ثلاثة أقسام، اسم، فعل، حرف دېدۇق. بۈگۈنكى دەرسىمىزدە ئانداق ئىسىم ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. بۈگۈنكى دەرسىمىز ئىسىم ئەمدى بىر نەچچىگە بۆلۈنىدۇ. ئالدىن دېدۇق، ئىسىم مەرىپە نەكىرىلىكتە بىر بۆلۈنىدۇ، ئەر-ئاياللىقتا بىر بۆلۈنىدۇ، ۋە مۇئرەب مەبنىيلىكتە بۆلۈنىدۇ، مۇنسەرىپ غەيرىي مۇنسەرىپلىكتە بۆلۈنىدۇ دېگەندەك بۆلۈنىدۇ. لېكىن بۈگۈنكى دەرسىمىزدە ئىسىم ئېنىق ۋە ئېنىقسىز دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. ئېنىق ئىسىم، مەرىپە ئىسىم ۋە نەكىرە ئېنىقسىز ئىسىم دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. ئۇنداقتا، ئېنىق ئىسىم، يەنى ئۆز نۆۋىتىدە ئېنىق ئىسىم دېگەن نېمە؟ المعرفة، مەرىپە ئىسىم دېگەن نېمە دېسە، الاسم المعرفة اسم يدل على معنى معين بدون زمان. مۇئەييەن بىر مەنىگە دالالەت قىلغان بولسا، مەرىپە ئىسىم بولىدۇ. نەكىرە ئىسىم دېگەن، اسم يدل على معنى غير معين. مۇئەييەن بولمىغان بىر ئىسىم مەنىگە دالالەت قىلىدۇ، لېكىن غەيرىي مۇئەييەن، ئۇ ئېنىق ئەمەس. ئاندا بولسا، مەرىپە ئىسىم تۆۋەندىكى يەتتە قىسىمدىن تۈزۈلىدۇ. مۇشۇ يەتتە تۈردىن باشقىسىنىڭ ھەممىسى نەكىرە. ئۇ ئېنىقسىز ئىسىم، مانچە قىسىم، ئېنىقسىز ئىسىم، ئانچە قىسىم دېمەيمىز. ئېنىق بولمىغاننىڭ ھەممىسى ئېنىقسىز ھېسابلىنىدۇ. بىز بۇ يەردە ئېنىق ئىسىمنى ئۆگىنىۋالىمىز. ئېنىق ئىسىم دەپ قارالمىغان ھەر قانداق ئىسىم نەكىرە ئىسىم، ئېنىقسىز ئىسىم قاتارىغا كىرىپ كېتىدۇ. ئۇ ئېنىق ئىسىم يەتتە. المعرفة سبعة دەيمىز. بىرىنچىسى دامىر، كىشىلىك ئالماشلار. كىشىلىك ئالماشلار، يەنى بۇ مۇشۇ ئېنىق ئىسىم قاتارىدىن بولىدۇ، مەرىپە ئىسىم قاتارىدىن بولىدۇ. مەسىلەن، كىشىلىك ئالماش ئۆز نۆۋىتىدە ئۈچكە بۆلۈنىدۇ. بىرىنچى شەخس، ئىككىنچى شەخس، ئۈچىنچى شەخس دەپ. مەسىلەن، مەن، سەن، ئۇ دېگەنگە ئوخشاش بۇلار بۇنىڭغا بۆلۈنىدۇ. ئىككىنچىسى، ئەمدى مەسىلەن، بۇنى ئەنە دېسەك، كىشىلىك ئالماش، بىرىنچى شەخس كىشىلىك ئالمىشى، ئەنتە دېسەك، ئىككىنچى شەخس كىشىلىك ئالمىشى، ھۇۋە دېسەك، ئۈچىنچى شەخس كىشىلىك ئالمىشى بولىدۇ. يەنە ئەنە دېسەك، زامىر مۇتەكەللىم، ئەنتە دېسەك، زامىر مۇخاتەب، ھۇۋە دېسەك، زامىر ئەل غائىب بولىدۇ. مەيلى ئۈچىنچى شەخس بولسۇن، مەيلى بىرىنچى شەخس بولسۇن، مەيلى ئىككىنچى شەخس بولسۇن، نېمىدۇر؟ ئۇ مەرىپە ئىسىم، ئېنىق ئىسىم تۈرىگە كىرىدۇ. دېمەك، بىزگە بۇنىڭدىن كېيىن بىر مەرىپە ئىسىم قايسى دېسە، بىرىنچى زامىر دېيەلىشىمىز كېرەك. يەنى زامىرلارنىڭ چوقۇم ئېنىق ئىسىم قاتارىغا كىرىدىغانلىقىنى، بۇنى بىلىۋېلىشىمىز ھەم لازىم. ئىككىنچىسى، ئەلەم، ئىسمۇل ئەلەم، خاس ئىسىملار دەپ قويىمىز، خاس ئىسىم ئەلەملەر. خاس ئىسىم. ئەمدى بۇ خاس ئىسىمى ئۆز نۆۋىتىدە يەنە ئۈچكە بۆلۈنىدۇ. ئىنشائاللا، بىز ئىسمۇ ئەلەمنىڭ بابى مۇشۇ كىتابىمىزدا چىقسا، شۇ يەردە ئۆگىنىمىز، چىقمىسا، بۇ پەقەت بىزنىڭ ئوقۇۋاتقان كىتابىمىز مۇلەخخەس قاۋائىدىل لۇغەتىل ئەرەبىيە. ئەرەب تىلى قائىدىلىرىنىڭ خۇلاسىسى، يىغىندىسى. بۇ بىر تەپسىل. يىپىدىن يىڭنىسىگىچە، ئېلىپىدىن ياسىگىچە بۇنداق توختالمايدۇ. كۆپ ئۇچرايدىغان قائىدىلەرنى ۋە ئاساسىي خۇلاسە مەزمۇننى ئوتتۇرىغا قويغان بولغاچقا، بەزى مەزمۇنلار بۇنىڭدا بەك تەپسىلىي كېڭەيتىلمەيدۇ. لېكىن ئەلەممۇ ئۆز نۆۋىتىدە ئۈچكە بۆلۈنىدۇ. ئەلەم، ئىسىم ۋە لەقەب ۋە كۈنيە دەپ بۇ ئۆز نۆۋىتىدە ئۈچكە بۆلۈنىدۇ. نېمىگە بۆلۈنسە بۆلۈنسۇن، ئىشقىلىپ ئىسمى ئەلەم، يەنى خاس ئىسىملار، مۇھەممەد، ئەھمەد دېگەنگە ئوخشاش، مەككە، مەدىنە دېگەنگە ئوخشاش، بۇنداق ئىسىملار ھەممىسى ئىسمى ئەلەم ھېسابلىنىدۇ. خاس ئىسىم، يەنى مەرىپە ئىسىمنىڭ قاتارىدىن بولىدۇ. ئۈچىنچى، ئىسمۇل ئىشارە، كۆرسىتىش ئىسىملىرى. يەنى ئىسمۇل ئىشارە، ھازا، ھازىھى، ھائۇلائى، زالىكە، تىلكە، ئۇلائىكە دېگەنگە ئوخشاش كۆرسىتىش ئىسىملىرىمۇ مەرىپە ئىسىمنىڭ قاتارىدىن، ئېنىق ئىسىم قاتارىدىن بولىدۇ. مەسىلەن، ھازا بەيتۇن، بۇ ئۆي دېسەك، بۇ يەردىكى ھازا مەرىپە ئىسىم دەپ قارىلىدۇ. تۆتىنچىسى ئىسمۇل مەۋسۇل، نىسبىي ئالماشلار، يەنى ئەللەزى، ئەللەتى، ئەللەزانى، ئەللەتانى، ئەللەزىنە، ئەللاتى، ئەللائى دېگەنگە ئوخشاش، مۇشۇ نىسبىي ئالماشلار مەرىپە ئىسىمنىڭ قاتارىدىن بولىدۇ. يەنى ئىسمۇل مەۋسۇلمۇ ئۆز نۆۋىتىدە ئىككىگە بۆلۈنىدۇ. ئىنشائاللا، ئىسىم مەۋسۇلى خاس، ئىسىم مەۋسۇلى ئام دەپ ئىككىگە بۆلىمىز. بۇ، يەنى ئىسىم مەۋسۇلنىڭ بابىدا تەپسىلىي كىتابىمىزدا ئوتتۇرىغا قويۇلىدۇ. لېكىن بىز مۇ يەردە بۈگۈن ئوتتۇرىغا قويۇشىمىز مەرىپە ئىسىم قاتارىدا، ئىسىم مەۋسۇل مەرىپە ئىسىمنىڭ قاتارىدىن دەپ قارىماقچى. مەسىلەن، بۇنىڭغا بىر مىسال كەلتۈرسەك، جاء الطالب الذي نجح في الامتحان. جاء الطالب الذي نجح في الامتحان. ئىمتىھاندا ئۇتۇق قازانغان ئوقۇغۇچى كەلدى دېسەك، ئەشۇ جاءدىن كېيىن الطالب كەلدى. الطالب الذي. ئەشۇ الذي الطالبنىڭ سۈپىتى بولىدۇ. الطالب مەرىپە، الذيمۇ مەرىپە بولۇپ، شۇنىڭ سۈپىتى بولغان. شۇنىڭغا ئوخشىغان ئىسىم مەۋسۇللار مەرىپە ئىسىمنىڭ قاتارىدىن تەپسىلىي ئۆز ئورنىغا چىقىدۇ. بەشىنچىسى، المعرف بأل، ئېلىپ لام قوشۇلۇپ كەلگەن ئىسىم مەرىپە ھېسابلىنىدۇ. مەيلى ھەقىقىي مەرىپە بولسۇن ياكى ئېلىپ لام قوشۇلۇپ كەلگەن ئىسىملارمۇ بىر نەچچىگە بۆلۈنىدۇ. بۇ ئېلىپ لامنى ئۆز نۆۋىتىدە بەشكە بۆلىمىز. لېكىن قانداقلا بولسۇن، ئېلىپ لام قوشۇلغان ئىسىم مەرىپە بولىدۇ. كىتابۇن دېسەك كىتاب، كىتابۇن دېسەك مۇتلەق كىتاب. ئاق، ئېقى قەغەز، قارا سىيادىن تەركىب تاپقان كىتاب. كىتابۇن دېگەن، ئۇ بەلكىم ئەرەب تىلى كىتابى بولۇشى مۇمكىن، ئۇيغۇر تىلى كىتابى بولۇشى مۇمكىن، ئىنگلىز تىلى كىتابى بولۇشى مۇمكىن، بەلكىم دىنىي كىتاب بولۇشى مۇمكىن، بەلكىم ئاتېئىزم كىتابى بولۇشى مۇمكىن. نېمە بولسا بولسۇن، ئەمما ئۇ كىتاب پەقەت بىر كىتاب دېگەن ئاشۇ بىر قەغەز ۋە ئاشۇنىڭ سىياسىدىن يېزىلغان خەت يىغىندىسىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئەمما ئەل كىتاب دېسەك، ھېلىقى كىتاب. بىز كاللىمىزدا، زېھنىمىزدا ئېنىق بولغان ياكى بىز ئىزدەۋاتقان ياكى بىز بۇرۇن ئوقۇپ قويغان، يەنى بىز ئارىمىزدا تونۇشلۇق بولغان بىر كىتابنى كۆرسەتكەنگە ئوخشاش، ئېلىپ لام قوشۇلغان ئىسىم ئېنىق ئىسىم قاتارىدا ھېسابلىنىدۇ. يەنە ئالتىنچىسى، المضاف إلى المعرفة. يۇقىرىقى مەرىپە ئىسىملارغا مۇزاپ بولغان ئىسىملارمۇ ئېنىق ئىسىم قاتارىدا ھېسابلىنىدۇ. مەسىلەن، كىتابۇن نەكىرە بولسا، كىتابۇھۇ دېسەك، ئۇنىڭ كىتابى مەرىپىگە ئايلىنىدۇ. شۇڭا مۇزاپ بولغان ھەر قانداق ئىسىم مەرىپىگە ئۆزگەرمەيدۇ. مەرىپە ئېنىق ئىسىمغا مۇزاپ بولغىنى مەرىپىگە ئۆزگىرىدۇ. ئەمما نەكىرىگە مۇزاپ بولغىنى ئۇ مەرىپىگە ئۆزگەرمەيدۇ، پەقەت خاسلىشىدۇ ياكى ھاكازا باشقا. ئەمما مەرىپە بولۇش ئۈچۈن ئالتىنچىسى مەرىپىگە مۇزاپ بولغان ئىسىم. مەيلى ئىسم ئەلەمگە مۇزاپ بولسۇن، كىتابى مۇھەممەدىن دېگەنگە ئوخشاش. ياكى ئىسم ئىشارەتكە مۇزاپ بولسۇن، يا ئىسم مەۋسۇلغا مۇزاپ بولسۇن، يا ئېلىپلامغا قوشۇلغان ئىسىمغا مۇزاپ بولسۇن، ئىشقىلىپ مەرىپىگە مۇزاپ بولغان ئىسىم مەرىپە ھېسابلىنىدۇ. يەتتىنچىسى ئەل مۇنادا ئەل مەقسۇد. ئەمدى بۇ مەقسەت قىلىنغان مۇنادا مەرىپە ئىسىم قاتارىدىن ھېسابلىنىدۇ. ئاندا بۇ يەردە بىر سوئال چىقىدۇ. ئەل مۇنادا غەيرىي مەقسۇد دەپمۇ بارمۇ؟ مەقسەت قىلىنغان مۇنادا دەپسىز، ئاندا مەقسەت قىلىنمىغان مۇنادامۇ بارمۇ دېسە، بار. مۇنادا مەقسۇد، مۇنادا غەيرىي مەقسۇد دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. بۇ، مەسىلەن، جەمئىيىتىمىزدىمۇ بار بۇ، ئادەتتىچە. بىز ئۇيغۇر تىلىدىمۇ ئىشلىتىمىز بۇنداق گەپلەرنى. مەسىلەن، ئادەتتە بىز بىر يولدا چۇزا توسماقچى بولساق، تاكسى توسماقچى بولساق، كىرا ماشىنىنى توسماقچى بولساق، ماشىنا شوپۇرىنى تونۇمايمىز. لېكىن يا سائىق، ۋاي شوپۇر دەيمىز. ئەشەدە مۇئەييەن ئاشۇ ھېلىقى تاكسى ھەيدەپ كېتىۋاتقان شوپۇرنى مەقسەت قىلىمىز. ياكى بىز بىر ناۋاينىڭ قېشىغا بېرىپ نان ئالغان بولساق، ئۇستام، بۇ نان نەچچە پۇل ياكى ماڭا بىر نان بېرىڭ دېگەنگە ئوخشاش گەپنى دەيمىز. بۇ يەردە ئۇ ئادەم بىزگە نىسبەتەن ناتونۇش، لېكىن مەقسەت قىلىپ دەيمىز. ئاندا، ئەمما مەقسەت قىلىنماي چاقىرغۇچى دېسە، خۇددى قارىغۇ ئادەملەرنىڭ يولدىن ئۆتەلمىسە، ۋاي بالام، مېنى يولدىن ئۆتكۈزۈپ قويۇڭ دېگەنگە ئوخشاش. ياكى بىر كاتاك ئۇچۇپ كەتتى بىر ئادەم، كاتاك ئۇچۇپ كېتىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئەتراپتا ئادەملەر بار. ئەمما ئۇ ئادەم كاتاك چوڭقۇر يەرگە چۈشۈپ كەتكەچكە، ئۇ چوڭقۇر يەردە ئۇنى باشقىلار كۆرمىگەچكە، ئۇ ئادەم قۇتۇلدۇرۇلۇشقا موھتاج. ئانداق بولغاندىن كېيىن، ۋاي، ئادەم بارمۇ، مېنى قۇتقۇزۇۋاڭلار. يا رەجۇل، ئەنقىزنى، فەئىللەم تەنقىزنى ئەمۇت دېگەنگە ئوخشاش. ۋاي، مېنى قۇتۇلدۇرۇۋال، قۇتۇلدۇرۇۋالمىساڭ ئۆلۈپمەن دېگەنگە ئوخشاش. شۇڭا يا رەجۇل، ئەنقىز بىيەدى دەپتىكەن. ۋاي ئەر، مېنى قۇتۇلدۇرۇۋال، قولامنى تۇتۇۋالغىن دەپ. شۇنىڭغا ئوخشىغان، شۇڭا مۇنادا مەقسەت قىلىنغان چاقىرىلغۇچى، مەقسەت قىلىنمىغان چاقىرىلغۇچى. مۇئەييەن بىردە بىر ئادەمنى، مۇئەييەن بىر ئادەمنى مەقسەت قىلماي، بىردە بىر ئادەمنى مەقسەت قىلىپ چاقىرىدىغان بۇنداق ئەھۋاللار بار. مۇئەييەن بىر ئادەمنى مەقسەت قىلىپ چاقىرىدىغان ئەھۋاللار بار. شۇڭا بۇمۇ ئۆز نۆۋىتىدە ئىككىگە بۆلۈنىدۇ. مۇنادانىڭ بابىدا مەنسۇبات، يەنى چۈشۈم كۆچۈرۈپ كەلگەن ئىسىملارنىڭكى مۇنادا بابىدا ئىنشائاللا بىز بۇنىڭغا تەپسىلىي توختىلىمىز. مانا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ مەزمۇنلاردىن ئىبارەت. ئىنشائاللا بىز مۇشۇ مەزمۇنلار ھەققىدە توختىلىمىز ۋە دەرسىمىزنىڭ ئاساسلىق خۇلاسىسى بۈگۈنكى دەرسىمىزدە مۇشۇنىڭدىن ئىبارەت. ئەمدى بىز كىتابنىڭ ئۆزىگە قايتىلى. ئۇنداقتا بىز كىتاب قارايدىغان بولساق، بىز بايام ئەن-نەھۋۇ دېگەن بۇ بىر يېرىم قۇر يەرنى دەپ بولدۇق. تەنقەسىمۇل كەلىمەتۇل ئەرەبىيە سەلاسەتە ئەقسام. ئەرەب سۆزى قانچە قىسىم؟ ئەرەب سۆزى ئۈچ قىسىم. بۇ ئەرەب سۆزى مەيلى قانداق كىتابتا بولسۇن، ئۈچ قىسىم. خۇددى بىز ئاشۇ سەرپ ئوقۇغان ۋاقتىمىزدا پارس سەرپلەردىمۇ شۇنداق. ئاندىن مەيلى ئەرەب كىتابلارنى ئوقۇيلى ياكى پارسچىلىرىنى ئوقۇغانلار بولغان بۇرۇنلاردا. قانداقتۇر ئەرەب سۆزى ئۈچ قىسىم. ئۇ نېمىدىن ئىبارەت؟ بايام دەپ ئۆتتۇق، ئىسىم، پېئىل، ھەرپتىن ئىبارەت. ئۇنداق بولسا ئىسىم دېگەن نېمە ئۇ دېسە، ئىسىم دېگىنىمىز، يەنى ئەل ئىسمۇ ھۇۋە كۇللۇ كەلىمەتىن تەدۇللۇ ئەلا ئىنسان ئەۋ ھەيۋان ئەۋ نەبات ئەۋ جاماد ئەۋ ماكان ئەۋ زامان ئەۋ سىپە ئەۋ مەنا مۇجەررەدىن مىنەز زامان. ئەۋ، ئەدە بىر يەر خاتا، ئەۋ ماكان ئەۋ زامان دېگەندىكى ئەشەدە بىر ھەرپ خاتا بولاپ قاپتۇ. بۇنىڭغا بىر زە ھەرپىدىن بىرنى ئەشەگە يېزىش كېرەك. يەنى، ۋە كۇللۇ كەلىمەتىن تەدۇللۇ ئەلا ئىنسان ئەۋ ھەيۋانىن ئەۋ نەباتىن ئەۋ جامادىن ئەۋ ماكانىن ئەۋ زامانىن ئەۋ سىپەتىن ئەۋ مەنا مۇجەررەدىن مىنەز زامان. يەنى ئىسىم دېگەن نېمە دېسە، ئىسىم دېگەن ئىنساننى ياكى بىر ھايۋاناتنى، جانلىقلارنى ياكى نەبات، ئۆسۈملۈك، گۈل-گىياھ، دەۋە-دەرەخلەرنى ياكى جاماد، ئورگانىك ماددا دەيمىز، جانسىز شەيئىلەرنى، تام دېگەنگە ئوخشاش، ئۆي دېگەنگە ئوخشاش، ياكى بىر ماكاننى، ياكى بىر ئورۇننى، ياكى بىر زاماننى، ياكى بىر سۈپەتنى، ياكى زاماندىن خالىي بىر مەناگە دالالەت قىلغان، ئاشۇنى ئۇقتۇرۇپ بەرگەن ھەرقانداق سۆز ئىسىم دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، رەجۇل دېسەك، ئىنساننى بىلدۈردى. رەجۇل دېسەك، ئەر دېگەن بولدى، بۇ بىر ئىسىم، ئىنساننى بىلدۈرىدۇ. ئەسەد دېسەك، ھايۋاننى بىلدۈرىدۇ، يولۋاس دېسەك. زەھرە دېسەك، بۇ بىر ئىسىم. نېمىشقا؟ ئۆسۈملۈكنى بىلدۈرىدۇ، گۈل دېگەنگە ئوخشاش. ھائىت دېسەك، جاماد، يەنى بىر ئورگانىك، بىر ماددا، يەنى جانسىز بىر شەينى بىلدۈرىدۇ، تام دېگەنگە ئوخشاش. قاھىرە دېسەك، بىر ئورۇننى بىلدۈرىدۇ، ئىسىم. قاھىرە ئىسىممۇ، ئىسىم ئەمەسمۇ؟ ئىسىم، چۈنكى بىر ئورۇنغا دالالەت قىلغانلىقى ئۈچۈن. شەھرۇن، ئاي دېسەك، مەسىلەن، بۇ ئىسىم، چۈنكى بۇ زامانغا دالالەت قىلغانلىقى ئۈچۈن. ئەمدى نازىف دېسەك، پاكىزە دېگەن بولىدۇ. ۋەسىخ دېسەك، پاسكىنا، كىر دېگەن بولىدۇ. بۇ بىر سۈپەتكە دالالەت قىلىدۇ. مەسىلەن، ھازا ۋەلەدۇن نازىف، بۇ ناھايىتى پاكىزە بالا ئىكەن دېگىنىمىزگە ئوخشاش، بۇ بىر سۈپەت. ئۇنداق بولسا، سۈپەتلەر بۇ نېمىنىڭ قاتارىدىن ئىكەن؟ ئىسىمنىڭ قاتارىغا كىرىدۇ. ئىستىقلال دېسەك، مۇستەقىللىق دېگەن بولدى. مەسىلەن، بۇ زاماندىن خالىي بولغان بىر مەنانى بىلدۈردى. ئىستىقلال، مۇستەقىللىق. بۇنىڭدىن مەقسەت مەسدەر مەقسەت بولىدۇ ئەسلى. مەنە مۇجەررەدە مىنەز زاماندىن مەقسەت نېمە؟ مەسدەر. يەنى سۆزلەرنىڭ، ئادەتتە پېئىللارنىڭ مەسدەرلىرىمۇ ئىسىم قاتارىغا كىرەمدۇ، پېئىل قاتارىغا كىرەمدۇ دېسە، ئىسىم قاتارىغا كىرىپ كېتىدىغانلىقىنى بىلىۋالغىلى. دېمەك، ئىسىم دېگەن نېمە ئىكەن؟ ئادەم ۋە نەرسىلەرنىڭ نامىنى بىلدۈرسە، بۇ ئىسىم بولىدۇ دېگىنىمىزگە ئوخشاش، شۇنىڭدىن ئىبارەت. ئاندا دا، بۇنىغۇ ئاندىن دېدۇق. ئىسىم دېگەن نېمە دېسە، ئىنسان، ئۇ ھايۋانات، ئورگانىك، مەسىلەن، ئۆسۈملۈك، جانسىز شەيئىلەرنى، ئورۇننى ياكى بىر ۋاقىتنى يا بىر سۈپەتنى يا بىر زامان ئۇقۇم بولمىغان بىر مەنالارنى، مۇستەقىللىق دېگەنگە ئوخشاش، كىتاب ئوقۇش دېگەنگە ئوخشاش، يېزىش دېگەنگە ئوخشاش مەنانى بىلدۈرگەن سۆزنى بىر ئىسىم دېدۇق. ئاندا دا، بۇ ئىسىمنىڭ ئالامىتى بارمۇ؟ بىر ئالاھىدە خۇسۇسىيەتلىرى بارمۇ؟ يەنى ئۆزىنىڭ غەيرىدىن، ئۆزىنىڭ ئىككى دانە قېرىندىشى بار. بۇنىڭ ئىسىم پېئىلدىن ئىبارەت، ئىسىم نېمە؟ پېئىل ھەرپتىن ئىبارەت، ئۆزىنىڭ غەيرىدىن پەرقلىنىپ تۇرىدىغان ئالاھىدە پەرقلىرى بارمۇ؟ يەنى پەيجوسى بارمۇ دېگەندەك گەپ ئەمدى بۇ. بۇ بىر، مەسىلەن، مەلۇم بىر ماشىنىنى پەيجوسى قالاپ تۇرۇپ، ھەممىسى بىر زاۋۇتتىن چىققان بولسىمۇ، بۇ ما ئاقسۇنىڭكى ئىكەن، ما قەشقەرنىڭ، ما خوتەننىڭكى ئىكەن دېگەنگە ئوخشاش. ئانداق بولسا، مانىڭداق كەلگەنلىكى ئۈچۈن بۇ ئىسىم بولىدىكەن، ئۇنداق كەلگەنلىكى ئۈچۈن پېئىل بولىدىكەن دېگەنگە ئوخشاش. شۇ ئىسىمغا خاس بولغان بەزى خۇسۇسىيەتلەر بارمۇ دېسە، بار. بۇنىڭ خۇسۇسىيەتلىرىدىن بۇ يەردە مۇسەننىپ رەھىمەھۇللا بىر بەشنى ئوتتۇرىغا قويغان ئىكەن. بىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلەنسەكمۇ بولىدۇ، ئۇنىڭدىن ئارتۇق قوشۇپ سۆزلىسەكمۇ بولىدۇ. ئاندا، ويتميز الاسم عن غيره من الكلمات بأنه. ئىسىم ئۆزىدىن باشقا سۆزلەردىن تۆۋەندىكى جەھەتلەردە پەرقلىنىدۇ. ئۆزىدىن باشقا سۆز قايسى؟ ئۆزىدىن باشقا سۆز پېئىل ۋە ھەرپ. دېمەك، يتميز الاسم عن غيره من الكلمات. ئۆزىدىن باشقا پېئىل ۋە ھەرپلەردىن تۆۋەندىكى جەھەتلەردە پەرقلىنىدۇ. يەنى تۆۋەندىكى ئالاھىدىلىكلەر، تۆۋەندىكى خۇسۇسىيەتلەر ئىسىمدا تېپىلىدۇ، ئىسىمنىڭ غەيرى بولغان پېئىل ۋە ھەرپتە تېپىلمايدۇ دېمەكچى. مەسىلەن، بۇنىڭ بىرىنچىسى يمكن تنوينه. يەنى، تەرجىمىگە دىققەت قىلساڭلار بولىدۇ. يتميز الاسم عن غيره من الكلمات بأنه دېگەندىكى ئىسىم ئۆزىنىڭ غەيرىدىن پەرقلىنىدۇ. نېمە ئىدى ئۇ غەيرى؟ من الكلمات. كەلىمىلەردىن. يەنى ئۇ كەلىمىلەر قايسى دېسە، پېئىل ۋە ھەرپ. چۈنكى ھەرپنىمۇ كەلىمە دېگىلى بولىدۇ، پېئىلنىمۇ كەلىمە دېگىلى بولىدۇ، ئىسىمنىمۇ كەلىمە دېگىنىمىزگە ئوخشاش. شۇ ئىسىم ئۆزىنىڭ باشقا سۆزلەردىن تۆۋەندىكى جەھەتلەردە، تۆۋەندىكى دېگەن گەپ نەدىن چىقىدۇ دېسە، ئىككى چېكىتكە تۆۋەندىكى دېگەن مەنىنى ئىشلەتسەك بولىدۇ. چۈنكى ئىككى چېكىت ئۆزىنىڭكى نۇرغۇن بىر ئىزاھاتلارنىڭ بارلىقىنى بىلدۈرىدىغان بولغاچقا. شۇڭا تۆۋەندىكى جەھەتلەردە پەرقلىنىدۇ. بىرىنچىسى، يمكن تنوينه. ئىسىم نۇنلىشىپ كېلەلەيدۇ. يەنى تەنۋىن ئوقۇلالايدۇ. مەسىلەن، رەجۇلۇن، ئەر، كىتابۇن، رەجۇلۇن، رەجۇلەن، رەجۇلىن، كىتابۇن، كىتابەن، كىتابىن، شەجەرەتۇن، شەجەرەتەن، شەجەرەتىن دېگەنگە ئوخشاش تەنۋىن ئوقۇلالايدۇ. نۇنلىشىپ كېلەلەيدۇ. ئۇندا بۇنىڭدىن چىقتىكى، پېئىل تەنۋىن ئوقۇلمايدىكەن، ھەرپ تەنۋىن ئوقۇلمايدۇ دېگەن گەپ چىقىدۇ. چۈنكى بۇ تەنۋىن ئوقۇلۇش ئىسىمنىڭ خۇسۇسىيىتى. خۇسۇسىيەت دېگەن نېمە دېسە، خۇسۇسىيەت دېگەن شيء يوجد فيه ولا يوجد في غيره. ئېنىڭدا تېپىلىدىغان، ئېنىڭ غەيرىدە تېپىلمايدىغان نەرسىنى ئاندىن ئۇنىڭ خۇسۇسىيىتى دەيمىز. شۇڭا بۇ يەردە تەنۋىن ئوقۇلۇش ئىسىمدە تېپىلىدۇ، ئىسىمنىڭ غەيرىدە تېپىلمايدۇ. بىر ئىسىمنىڭ تەنۋىن ئوقۇلغىنى قالاپ، بۇنى، بىر سۆزنىڭ، مەلۇم بىر سۆزنىڭ تەنۋىن ئوقۇلغىنى قالاپ، بۇنى ئىسىمكەن دېسەك بولىدۇ، ئادەتتە. چۈنكى تەنۋىن ئوقۇلۇش ئۇنىڭ ئالاھىدە بىر ئالامىتى، بەلگىسى. ئىككىنچىسى، يمكن إدخال ال عليه. شۇ ئىسىمغا ئېلىپلام كىرەلەيدۇ. ئىسىمغا ئېلىپلامنى كىرگۈزۈش مۇمكىن بولىدۇ دېگەن گەپ. ئىسىمغا ئېلىپلامنى ئىدخال قىلىش، كىرگۈزۈش مۇمكىن بولىدۇ دېگەن گەپ. ئىسىمغا ئېلىپلام قوشۇلۇپ كېلەلەيدۇ. بۇنىڭدىن چىقىدۇكى، پېئىل بىلەن ھەرپكە نېمە كىرمەيدۇ؟ ئېلىپلام كىرمەيدۇ. ئاندا دېسە، بەزى سوئاللارنى تاپىدىغانلار بولۇشى مۇمكىن. ۋە پېئىلغىمۇ كىرىدۇ. ياق، ئۇ مەشھۇر بولغان شېئىرلاردا ئالاھىدە ئەھۋال، پېئىل مۇزارىغا ئېلىپلامنىڭ كىرىشى، ئۇ پېئىللار، زۆرۈر شېئىر دەيمىز، شېئىرلاردا كېلىپ قالىدۇ ئۇ ئەھۋاللار. ئۇ يەردىكى كەلگەن ئېلىپلام بىز دېمەكچى بولغان ئېلىپلاممۇ ئەمەس. ئۇ الذي، التي مەنىسىدىكى ئىسىم مەۋسۇللاپ كەلگەن ئېلىپلام مەقسەت قىلىنىدۇ. ئۇ مەقسەت ئەمەس بۇ يەردە. لېكىن شۇڭا يمكن إدخال ال عليه، ئىسىمغا ئېلىپلام كىرەلەيدۇ. مەسىلەن، الرجل، الكتاب، الشجرة دېگەنگە ئوخشاش. مۇشۇ الرجل غا، الكتاب قا، الشجرة ئېلىپلامنىڭ كىرگەنلىكى، مۇنۇ بۇنىڭ ئىسىملىقنىڭ ئالامىتى. مەسىلەن، كتب گە الكتب، في دېگەن ھەرپكە الفي دەپ مۇنداق نېمە قىلغىلى بولمايدۇ. ياكى الإله دەپ مۇنداق نېمە قىلىپ ئولتۇرمايمىز. ئۇنىڭغا ئېلىپلام كىرمەيدۇ. ئۈچىنچىسى، يمكن إدخال حرف النداء عليه. شۇ ئىسىمغا نىدا ھەرپىنىڭ كىرىشى مۇمكىن بولىدۇ دېگەن گەپ، ئىسىم مۇنادا بولاپ كېلەلەيدۇ. بۇنىڭدىن چىقتى، ئىسىمنىڭ غەيرى مۇنادا بولالمايدۇ. ئىسىمنىڭ غەيرى مۇنادا بولالمايدۇ. ھەرپ مۇنادا بولالمايدۇ، پېئىل مۇنادا بولالمايدۇ دېگەن مەنە چىقىدۇ. مەسىلەن، يا رجل، يا محمد دېسەك، يا رجل مۇنادا، محمد مۇنادا، چاقىرىلغۇچى بولدى. بۇ مۇشۇ يەردە يادىن كېيىن رجل نىڭ يانىڭ چاقىرىلغۇچىسى بولغانلىقى، مۇھەممەدنىڭ يانىڭ چاقىرىلغۇچىسى، ھەي مۇھەممەد دەپ چاقىرىلغۇچىسى بولغانلىقى، مۇنادا بولغانلىقى ئىسىمنىڭ ئالامىتىدۇر. يمكن جره بحروف الجر أو بالإضافة. ۋە ئىسىمنى، ئىسىمنىڭ ھەرپى جەر بىلەن ياكى ئىزاپەت ئارقىلىق زىر ئوقۇلۇشى مۇمكىن بولىدۇ. يەنى ئىسىم ھەرپى جەر ئارقىلىق ياكى ئىزاپەت سەۋەبلىك ئىگىلىك كېلىش بولاپ كېلەلەيدۇ. مانا بۇ زىر ئوقۇلۇش ئىسىم تېپىلىدىغان خۇسۇسىيەت، ئىسىمنىڭ غەيرىدە زىر ئوقۇلۇش تېپىلمايدۇ. مەسىلەن، على الشجرة غصن الشجرة دېسەك، دەرەخ ئۈستىدە، دەرەخنىڭ شېخى دېگەنگە ئوخشاش مەنىنى بىلدۈردى. على الشجرة دەرەخ ئۈستىدە دېسەك، على الشجرة، الشجرة نىڭ زىر ئوقۇلۇشى نېمىنىڭ سەۋەبىدىن بولىدۇ؟ على نىڭ سەۋەبى بىلەن بولدى. شجرة نىڭ زىر ئوقۇلغانلىقى ئىسىملىققا ئالامەت. ئىسىم بولمىغان، شجرة ئىسىم بولمىغان بولسا، ئۇ نېمە قىلماي، نېمە، ھەرپى جەر كىرمەيتتى، ھەم ئۇ زىر ئوقۇلمايتتى. شۇنىڭ ئۈچۈن. ئەمدى بەشىنچىسى، يمكن الإسناد إليه أي الإخبار عنه. ئىسىم مۇبتىدا بولاپ كېلەلەيدۇ. يەنى ئۇنىڭغا ئىسناد قىلىش مۇمكىن، يا ئۇنىڭ، يا، أي الإخبار عنه دېگەن شۇ ئىسىمدىن خەۋەر بېرىش مۇمكىن دېگەن گەپ، يەنى مۇبتىدا بولاپ كېلەلەيدۇ. مۇبتىدا بولاپ كېلىش ئىسىمنىڭ نېمىسى؟ خۇسۇسىيىتى دېگەن بولدى. مەسىلەن، الكتاب مفيد، كىتاب پايدىلىق دېسەك، مۇشۇ الكتاب دېگەن سۆزنىڭ الكتاب مۇبتىدا، مفيد خەۋەر، الكتاب نىڭ مۇبتىدا بولاپ كېلەلىگەنلىكى ئۇنىڭ ئىسىملىقىنىڭ ئالامىتى. ئانداقتا، دېمەك، الكتاب دا ئىسىملىقنىڭ ئالامىتىدە ئىككى ئالامەت بار. بىرىنچىسى، ئېلىپلام قوشۇلۇپ كەلگەنلىك بىر ئالامەت، مۇبتىدا بولغانلىق يەنە بىر ئالامەت. بىر ئىسىمنىڭ، بىر سۆزنىڭ ئىسىم بولۇشىغا بىر ئالامەت تېپىلسىمۇ بولىدۇ، ياكى ئۇنىڭغا ئىككى ئالامەت بولسىمۇ بولىدۇ، ياكى ئۇنىڭدىن كۆپ ئالامەتلەر بولسىمۇ بولىدۇ. يكفي ياكى يكتفي بولۇشى مۇمكىن، ياكى يكفي أن تقبل الكلمة علامة واحدة أو أكثر من هذه العلامات لتكون اسما. بىر سۆز ئىسىم بولاش ئۈچۈن مۇشۇ ئالامەتلەردىن، بىز دېگەن ئالامەتلەردىن بىر ئالامەتنى ياكى بىر نەچچە ئالامەتنى قوبۇل قىلىشى يېتەرلىك. يەنى بىر دانە سۆز ئىسىم دەپ ئاتىلىش ئۈچۈن، لتكون اسما، ئىسىم بولۇشى ئۈچۈن، بىر سۆز بىر دانە ئالامەتنى قوبۇل قىلسىمۇ بولىدۇ. ئىسىم ئالامەتلىرىدىن بىر ئالامەتنى قوبۇل قىلسىمۇ بولىدۇ. أو أكثر من هذه العلامات. ياكى بۇ ئالامەتلەردىن بىردىن كۆپرەكىنى قوبۇل قىلسىمۇ بولاۋېرىدۇ. ئىسىملىققا ئالامەت بولالايدۇ دېمەكچى. مانا بۇ ئىسىمنىڭكى تونۇشتۇرۇلۇشى ۋە ئىسىمنىڭ ئۆزىنىڭ غەيرىدىن پەرقلىنىپ تۇرۇش ئەھۋاللىرى. ئۇنداق بولسا، دەرسىمىزنى داۋاملاشتۇرىلى. ئەگەر دەرسكە قاتنىشىۋاتقانلاردىن دەرسنى چۈشەنمىگەن يەرلىرىڭلار بولسا، سورىساڭلار بولىدۇ. ئاۋازلىق سورىساڭلارمۇ بولىدۇ، خەتلىك سورىساڭلارمۇ بولىدۇ. چۈشەنمىگەن يەر بولسا سورىساڭلار بولىدۇ. دەرس جەريانىدا سورىساڭلارمۇ بولىدۇ. دەرستىن كېيىن سورىساڭلارمۇ بولىدۇ. ياكى ئەتىلەردىن سورىساڭلارمۇ بولىدۇ. سورىمىساڭلارمۇ ھېچنېمە بولمايدۇ. سوراش تاپشۇرۇق ئەمەس بۇ. ئىككىنچىسى، فېئىل. بىز بايام الكلمة العربية ثلاثة أقسام دېدۇق. ئەرەب سۆزى ئىسىم، پېئىل، ھەرپتىن ئىبارەت ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ دېگەن بىز بايام. ئاشۇنىڭ ئىككىنچى قىسمى، فېئىل. ما هو الفعل؟ الفعل هو كل كلمة تدل على حدوث شيء في زمن خاص. فېئىل دېگەن مەخسۇس بىر زاماندىكى مەلۇم بىر ھادىسىگە دالالەت قىلغان سۆزنى فېئىل دەپ ئاتايمىز. شۇڭا الفعل كل كلمة تدل على حدوث شيء في زمن خاص ياكى في زمن معين. في زمن خاص دېسەكمۇ بولىدۇ، ياكى في زمن معين دېسەكمۇ بولىدۇ. مۇئەييەن بىر زاماندا مەلۇم ئىش-ھەرىكەتكە دالالەت قىلغان، مەلۇم بىر ھادىسىگە دالالەت قىلغان سۆزنى پېئىل دەيمىز. مەسىلەن، كتب دېسەك، يازدى. دېمەك، ئۆتكەن زاماندىكى يېزىشتىن ئىبارەت بىر ۋەقەلىككە، بىر ئىش-ھەرىكەتكە دالالەت قىلدى. يجري، يۈگۈرۈۋاتىدۇ دېسەك، مانا يۈگۈرۈشتىن ئىبارەت بىر ئىش-ھەرىكەتكە دالالەت قىلدى. ھازىرقى زاماندىكى ياكى يۈگۈرىدۇ دېسەك، كەلگۈسى زامان. چۈنكى پېئىل مۇزارىنىڭ زامانى يا ھازىرقى زامان بولىدۇ، يا كەلگۈسى زامان بولىدۇ. ئەمما اسمع، ئاڭلا دېسەك، قۇلاق سېلىپ ئاڭلىغىن دېسەك، اسمع. مانا بۇ بۇيرۇق شەكلى كەلگۈسى زامانغا دالالەت قىلىدۇ. چۈنكى بۇ كەلگۈسى زامان بولىدۇ، بۇيرۇق پېئىلنىڭ زامانى. شۇنىڭغا ئوخشىغان پېئىل يا ئۆتكەن زامان، يا ھازىرقى زامان، يا كەلگۈسى زاماندىكى مەلۇم بىر ئىش-ھەرىكەتنىڭ، بىر ھادىسىگە، بىر شەيئىنىڭ، على حدوث شيء، بىر شەيئىنىڭ يۈز بەرگەنلىكىنى بىلدۈرىدىغان ھەر قانداق كەلىمىنى، سۆزنى پېئىل دەپ ئاتايمىز. ئانداق بولسا پېئىلمۇ ئۆزىنىڭ غەيرىدىن پەرقلىنىدىغان ئەھۋال بارمۇ؟ پېئىلدە تېپىلىدىغان، پېئىلنىڭ غەيرىدە تېپىلمايدىغان ئالامەتلەر بارمۇ دېسە، بار. بىرىنچىسى، مەسىلەن، ويتميز الفعل عن غيره من الكلمات في أنه يمكن. پېئىل ئۆزىدىن باشقا سۆزلەردىن تۆۋەندىكى جەھەتلەردە پەرقلىنىدۇ. بىرىنچىسى، اتصاله بتاء الفاعل. پېئىلنىڭ پائىلنىڭ تەسىگە تۇتىشىپ كېلىشى. مەسىلەن، كتبت، شكرت، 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 كتبت، كتبت، كتبتما دېگەنگە ئوخشاش، كتبتم دېگەنگە ئوخشاش تائۇل پائىلغا. تائۇل پائىلدىن مەقسەت، پائىلغا تۇتقان تادىن مەقسەت، بۇ يەردە يەتتە دانە تە مەقسەت قىلىنىدۇ. تە، تما، تم، ت، تما، تن، تدىن ئىبارەت يەتتە دانە تە مەقسەت قىلىنىدۇ تائۇل پائىلدىن. ئىككىنچىسى، اتصاله بتاء التأنيث. تاء التأنيث المفتوحة مەقسەت قىلىنىدۇ. ئاياللىقنىڭ تەسىگە تۇتىشىپ كېلەلەيدۇ. بۇ يەردىن مەقسەت تائۇت تەئنىس، ئانداق بولسا ئىسىمدىن بەيدىغۇ تائۇت تەئنىس، مۇسلىمەتۇندا تە بەيدى، شەجەرەتۇندا تە بەيدى دېسەك، بۇ يەردىكى تا، تائۇت تەئنىس ئەل مەربۇتە. بۇ يەردىكى تائۇت تەئنىس ئەل مەپتۇھە، ئوچۇق تە ماۋۇ. ئوچۇق يېزىلىدۇ، ھەرگىز يېپىق ھالى، مۇنداقلىقى تائۇل مەربۇتە يېپىق شەكىلدە يېزىلمايدۇ. يېزىلىشىمۇ بۇ پېئىللاردا تېپىلىدىغان تەنى كۆرسىتىپ تۇرىدۇ. بۇ پېئىل مازىنىڭ ئاخىرىغا تۇتىشىدۇ، پېئىل مۇزارىنىڭ بېشىغا تۇتىشىدۇ، تۇتىشىپ كېلىدۇ. شۇڭا بۇ، مۇشۇ ئاياللىقنىڭكى تەسىگە تۇتىشىپ كېلىش، بۇ پېئىلدە تېپىلىدىغان ئالاھىدىلىك. بۇ كەتەبەتتىكى مۇندا تائۇت تەئنىس ئەل مەپتۇھە بۇ يەردىكى ئادەتتە بىرلىك ئىسىملاردا قوشۇلۇپ كەلمەيدۇ. ئاندا تائۇل مەپتۇھە كېلىدىغۇ، مۇسلىماتۇندا كەلدى. ياق، بىزنىڭ ئاياللىقنىڭ تەسى ئەمەس دېگەن گەپنى، بۇ مۇئەننەسكەن ئەمەس دېگەن گەپنى ئىسىمنىڭ بىرلىكىگە قاراپ قارايمىز، كۆپلۈكىگە قاراپ قارىمايمىز. شۇڭا بۇ نۇقتىلارغا كىرىپ كەتمەيمىز. شۇڭا كەتەبەت، تەكتۇب دېسەك، ئاياللىقنىڭ تەسى، پېئىل مازىدا، پېئىلنىڭ ئاخىرىدا، پېئىل مۇزارىدا، پېئىلنىڭ بېشىدا كېلىدىغان تەنى دېمەكچى. ئۈچىنچىسى، اتصاله بتاء المخاطبة. ئىككىنچى شەخس ئاياللىقنىڭ ياسىغا تۇتىشىپ كېلەلەيدۇ. مەسىلەن، تكتبين، اشكري دېگەنگە ئوخشاش. مۇشۇ يەردە اشكريدىكى يا، ياء المخاطبة والفاعل. ئۇ ياء المخاطبة، ئۇ پائىل ھېسابلىنىدۇ. مانا بۇ. ۋە تكتبينەدىكى يا، تكتبينەدىكى يا، مۇشۇ ياء المخاطبة. بۇ پېئىللار، بۇ خىل يا، بۇ خىل پائىل بولغان بۇنداق يا، ئىككىنچى شەخس ئاياللىقنى، ئىككىنچى شەخس ئاياللىق بىرلىكنى بىلدۈرىدىغان بۇ يا پەقەت پېئىلدە تېپىلىدۇ، پېئىلنىڭ غەيرىدە تېپىلمايدۇ. تۆتىنچىسى، اتصاله بنون التوكيد. تەكىتنىڭ نۇنىغا تۇتىشىپ كېلىشى. دېمەك، نۇنى تەكىتنىڭ كېلىشى ئىسىملاردا تېپىلىدۇ. مەيلى نۇن تەكىت سەقىلە بولسۇن، نۇن تەكىت خەفىپە بولسۇن، بۇ ئىككىگە بۆلۈنىدۇ. بۇ پېئىللاردا تېپىلىدۇ. ليكتبن، اشكرن دېگەنگە ئوخشاش. مانا مۇشۇ نۇن تەكىتنىڭكى پېئىللار بىلەن، پېئىللارنىڭ نۇن تەكىتىگە تۇتىشىپ كېلىشى پېئىلنىڭ خۇسۇسىيىتى، پېئىلنىڭ غەيرى بولغان ئىسىمدا ۋە ھەرپتە يۇقىرىقى ئەھۋاللار تېپىلمايدۇ. مۇشۇنىڭغا ئاساسەن بۇنى پېئىل دەپ قارايمىز. ئەمما پېئىلنىڭ ئالامىتى پەقەت مۇشۇلغىنە بولسا ياق، ئۇنىڭدىن باشقىمۇ بار. كىتابىمىزدا كۆپ ئۇچرايدىغان ئەھۋاللار ئوتتۇرىغا قويۇلغاچقا، مۇشۇلار ئوتتۇرىغا قويۇلغان. ئۈچىنچىسى، ھەرپ. الكلمة العربية ثلاثة أقسام، اسم، فعل، حرف دېدۇق. ئۇنداق بولسا، ما هو الحرف؟ ھەرپ دېگەن نېمە؟ الحرف كل كلمة ليس لها معنى إلا مع غيرها. ھەرپ دېگەن ئۆز ئالدىغا مۇستەقىل مەنە بىلدۈرەلمەيدىغان، ئۆزىنىڭ غەيرى بىلەن قوشۇلۇپ مەنە بىلدۈرىدىغان سۆزنى ھەرپ دەيمىز. كل كلمة ليس لها معنى، ھەرقانداق بىر كەلىمىدۇركى، ئۇنىڭ ئۈچۈن ھېچقانداق بىر مەنە مەۋجۇت ئەمەس. إلا مع غيرها، لېكىن ئۆزىدىن باشقا سۆزلەر بىلەن بىللە قوشۇلۇپ كەلگەندە مەنە ئان تېپىلىدۇ. مەسىلەن، في، أن، هل، لەمنىڭ ھېچقانداق مەنىسى يوق. ئۇ فىنىڭ دەتە مەنىسى بار، ئەننىڭ بىر مەنىسى بار دېگىنىمىز، بىز باشقا سۆزلەر قوشۇلغاندا تېپىۋالغان مەنىمىز. مەسىلەن، فىگە ھازىر ھېچقانداق مەنە بەرگىلى بولمايدۇ. ئەمما في البيت دەپ كەلسە، ئان ئۆيدە دېگەن، دە دېگەن مەنە بېرىدۇ. ھەل دېگەن مەلۇم بىر سۆزگە قوشۇلۇپ كەلدى، ئۇ چاغدا ئۇنىڭغا مەنە بېرىلىدۇ. هل عندك كتاب دېسەك، سەندە كىتاب بارمۇ دېسەك، مۇ دېگەن مەنە ئاندىن قوشۇلىدۇ. مەسىلەن، أن دېسەكچۇ، مەسىلەن، أريد أن أكتب، مەن يېزىشنى خالايمەن. أريد أن أذهب إلى السوق دېسەك، مەن بازارغا بېرىش، بارماقچى دېگەندەك، ئەشەدە مەلۇم بىر ئىش، ئۈچ دېگەندەك مەنىلەر ئىپادىلىنىدۇ. لەم، مەسىلەن، لم يكتب دېسەك، يازمىدى. ئەسلى نەپى مەنىسىنى بىلدۈرۈش بىلەن بىرگە قىلمىغانلىقنى بىلدۈرىدۇ ئۆتكەن زاماندا باشقا سۆزلەرگە قوشۇلۇش ئارقىلىق. دېمەك، بۇنىڭ بۇ يەرگە في، أن، هل، لەملەردىن ئىبارەت بۇ ھەرپلەر. مانا نېمە ئىكەن ئۇ ھەرپ دېگەن قانداق نەرسە ئىكەن دېسە، ئۆزىدىن باشقا سۆزلەر قوشۇلغاندا مەنە بىلدۈرىدىغان، ئۆزى مۇستەقىل كەلگەندە مەنە ئىپادىلەپ بېرەلمەيدىغان ھەر سۆزنى ھەرپ دەيمىز. شۇڭا ئەگەر تەرجىمىسىنى يازماقچى بولساڭلار، ھەرپ دېگەن نېمە؟ ھەرپ دېگىنىمىز ئۆز ئالدىغا مۇستەقىل مەنە بىلدۈرەلمەيدىغان، ئۆزىدىن باشقا سۆزلەر قوشۇلۇپ مەنە بىلدۈرىدىغان سۆزنى ھەرپ دەيمىز دەپ يازساڭلار، تەرجىمىسى مۇشۇنداق ئۆگەنسەڭلار بولىدۇ. باشقىلارنىڭ ئەگەر سوئالى بولسا، سورىساڭلار بولىدۇ. ئۇنداق بولسا، سوئال بولمىسا، بىز بايام بېشىدا دەپ بىر قېتىم دەرسنىڭ ئاساسىي مەزمۇنىنى ئوتتۇرىغا قويۇپ بولدۇق. شۇ بويىچە ئۇنداقتا الجملة وشبه الجملة. ھەم مەن بايام كۆرسەتكەن نېمىدە، جۈملە دەپ قىلىپ، جۈملە دەپ قىلىپ، ئاندىن كېيىن جۈملىنى جۈملە مۇفىدە ۋە شىبھۇل جۈملە دەپ ئىككىگە بۆلگەن. چىقىپ جۈملە، ئۇ جۈملە دېگىنىمىز بەلكىم ئىككى سۆزدىن تۈزۈلۈشى مۇمكىن، ئىككىدىن كۆپرەك سۆزدىن تۈزۈلۈشى مۇمكىن، ئەمما جۈملىنىڭ بەزى تولۇق ئوي پىكىرنى بىلدۈرۈشى مۇمكىن، بەزى تولۇق ئوي پىكىرنى بىلدۈرمەسلىكى مۇمكىن. شۇڭا جۈملىنى ئىككىگە بۆلدۇق، جۈملە مۇفىدە ۋە شىبھۇل جۈملە دەپ. تولۇق جۈملە ۋە تولۇقسىز جۈملە. بىز ھازىر ئاشۇ ھەقتە توختىلىمىز. ئۇنداقتا كىتابىمىزنىڭ ئۆزىگە قايتىلى. بىرىنچىسى، ئەل-جۈملەتۇل مۇفىدە. يەنى پايدىلىق جۈملە دېسەكمۇ مەيلى، تولۇق جۈملە دېسەكمۇ مەيلى. جۈملەتۇل مۇفىدە، تولۇق جۈملە دېگەن نېمە ئۇ دېسە، الجملة المفيدة هي كل ما تركب من كلمتين أو أكثر وأفاد معنى تاما. تنقسم الجملة المفيدة قسمين، جملة اسمية وجملة فعلية. جۈملە مۇفىدە ئۇ ئىككى ياكى ئۇنىڭدىن كۆپرەك سۆزدىن تەركىب تاپقان ۋە تولۇق بىر مەنانى ئىپادىلەپ بەرگەن نەرسە، ھەرقانداق بىر سۆز بۆلىكىنى جۈملە دەپ ئاتايمىز. چوقۇم تولۇق جۈملە بولۇش ئۈچۈن ئىككى دانە شەرت كېلىدۇ. بىرىنچىسى، كل ما تركب من كلمتين، ئىككى، ئاز دېگەندە ئىككى سۆزدىن، يا أو أكثر، ياكى ئىككىدىن كۆپرەك سۆزدىن تۈزۈلسۇن. بىرىنچى شەرت شۇ. ئىككى يا ئۇنىڭدىن كۆپرەك سۆزدىن تۈزۈلۈش. ئىككىنچى شەرتى، أفاد معنى تاما، تولۇق بىر مەنانى ئىپادىلەپ بەرسۇن. ئىككىنچى شەرتمۇ تېپىلىش بىلەن بىرگە بولىدۇ. ئاندا ئىككى ۋە ئىككىدىن كۆپرەك سۆزدىن تۈزۈلۈپ، تولۇق مەنە ئىپادىلىمەيدىغان ئەھۋال بارمۇ دېسە، بار. مەسىلەن، بيت كبير دەپ قويساق، ئاندىن ياكى في البيت دېسەك، ئۆيدە دېگەن بولدى. ئىككى سۆز مانا. في البيت دېسەك، في البيت دېسەك، ئۆيدە دېگەن بولدى. في بىر سۆز، بيت بىر سۆز، ئۆيدە. ئۆيدە نېمە؟ نېمە بولدى ئۆيدە؟ ھېچ گەپ يوق. ئەمدى، مەسىلەن، في البيت الكبير، چوڭ ئۆيدە دەپ قويساق، چوڭ ئۆيدە نېمە بولدى؟ بىرەر ئىش بولدىمۇ؟ ئۇقمىدۇق، بىلمىدۇق بۇ نۇقتىدىن. شۇڭا، مەسىلەن، في البيت الكبير، في البيت النظيف، على المكتب الطاولة، ئېگىز ئۈستەلدە دېسەك، تولۇق ئوي پىكىرنى بىلدۈرمەيدۇ. شۇڭا بۇنى بىز بۇ يەردە جۈملەتۇل مۇفىدە دەپ ئاتىغىلى بولمايدۇ. جۈملەتۇل مۇفىدە دەپ ئاتىغىلى بولمايدۇ. مەسىلەن، إن جاء محمد، إن جاء محمد. ئەگەر مۇھەممەد كەلسە دېدى. بۇنى تولۇق جۈملە دەپ ئاتىغىلى بولمايدۇ. نېمىشقا؟ مۇھەممەد كەلسە دېدى. مۇھەممەد كەلسە نېمە بولماقچى؟ گەپ يوق، ئاخىرى توختاپ قالدۇق. ئىككى سۆزدىن، بولمىسا إن جاء محمد. مۇشۇ يەردە ئۈچ سۆزدىن تەركىب تاپتى، لېكىن تولۇق ئوي پىكىرنى بىلدۈرەلمىدى. شۇڭا بۇنى جۈملەتۇل مۇفىدە دېمەيمىز. جۈملەتۇل مۇفىدە بولۇش ئۈچۈن نېمە بولۇش كېرەك؟ ئەڭ ئاز دېگەن ئىككى سۆزدىن تۈزۈلسۇن. بىر سۆزدىن تۈزۈلسۇن بولمايدۇ. مەسىلەن، القمر دەپ قويساق، ئاي دېگەن بولدى. نېمە بولدى ئايغا؟ ئاي چىرايلىق دېمەكچىمۇ؟ ئاي ياكى چوڭ دېمەكچىمۇ؟ يا كىچىك دېمەكچىمۇ؟ ئۇققىلى بولمايدۇ. القمر جميل، ئاي چىرايلىق دېسەك، ئۇ چاغدا ئېنىق مەنە چىقىدۇ. شۇڭا ئىككى يا ئۇنىڭدىن كۆپ سۆزدىن تۈزۈلسۇن، تولۇق مەنە ئىپادە بولسۇن. وتنقسم الجملة قسمين. ئەمدى مۇشۇ تولۇق جۈملە، جۈملەتۇل مۇفىدە، تولۇق ئوي پىكىرنى بىلدۈرگەن تولۇق جۈملە ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. ئىككى قىسىمغا. بىرىنچىسى جۈملە ئىسمىيە، ئىككىنچىسى جۈملە فېئلىيە. ما هو الجملة الاسمية؟ التي تبدأ باسم أو بضمير. ئىسىم بىلەن باشلانغان ياكى زېمىر بىلەن باشلانغان. ئەمما كىتابنىڭ بۇ يەردە قاملاشمىغان يېرى بار. التي تبدأ باسم أو بضمير دېمىسىمۇ بولىدۇ. زېمىرمۇ نېمىنىڭ قاتارىدىن؟ ئىسىمنىڭ قاتارىدىن. ئۇنى تىلغا ئېلىش كەتمەيدۇ ئەسلى. شۇڭا التي تبدأ بالاسم دېسىمۇ بولىدۇ. ئىسىم بىلەن باشلانغان ئىسىم بولدى، زېمىر دېگەننى كەلتۈرمىسىمۇ بولىدۇ. ئۆچۈرۈۋەتسەڭلار مەيلى، يا مەيلى، ھېچنېمە بولمايدۇ دەپ قويساقمۇ مەيلى. العلم نور، نحن مجاهدون دېگەنگە ئوخشاش. شۇڭا بۇ يەردە ئۇ التي تبدأ بالاسم أو بالضمير دېگەن بالضمير خاتا، ئۇ كىتابتىن ئارتۇق چىقىپ قالغان گېپى بۇ. شۇڭا التي تبدأ بالاسم دېسە بولىدۇ. زېمىرمۇ چۈنكى ئىسىمنىڭ بابى قېتىغا كىرىپ كەتكەن بولغاچقا، بۇنى تىلغا ئالمىسىمۇ بولىدۇ. شۇڭا ئىسىم بىلەن باشلانغىنى ئىسىملىق جۈملە بولىدۇ. پېئىل بىلەن باشلانغىنى پېئىللىق جۈملە بولىدۇ. الجملة الفعلية تبدأ بالفعل. پېئىل بىلەن باشلانغىنى پېئىللىق جۈملە بولىدۇ. توغرا. مەسىلەن، العلم نور، ئىلىم نۇردۇر دېسەك، العلم مۇشۇ يەردە ئىسىم. العلم نى ئىسىم دېيىشىمىزنىڭ دەلىلى نېمە؟ نېمىشقا العلم دېگەن سۆزنى ئىسىم دەيمىز دېسە، چۈنكى ئۇنىڭغا ئېلىپلام قوشۇلۇپ كېلەلىدى. بىز بايام ئىسىمنىڭ ئالامىتى ئېلىپلام قوشۇلۇپ كېلەلىش دېگەن. شۇڭا العلم غا ئېلىپلام قوشۇلۇپ كېلەلىدى. شۇ جەھەتتىن بىز بۇنى ئىسىم دەپ قارايمىز. ئاندا بولسا العلم مۇبتىدا، نور خەبەر، چۈنكى بۇ ئىسىم. چۈنكى جۈملەتۇل ئىسمىيە نەچچە قىسىمدىن تەركىب تاپتى؟ الجملة الاسمية تتكون من المبتدأ والخبر. چۈنكى جۈملە ئىسمىيە مۇبتىدا ۋە خەبەردىن تۈزۈلىدۇ. مەيلى ئۇ جۈملە ئىسمىيە 10 بەتلىك بولسۇن ياكى ئىككى سۆزلۈك بولسۇن، ئۇ پەقەت ئىككى بۆلەك، ئىككى قىسىمدىن تۈزۈلىدۇ. جۈملە مۇبتىدا ۋە خەبەردىن ئىبارەت. شۇڭا الجملة الاسمية تتكون من المبتدأ والخبر. جۈملە ئىسمىيە مۇبتىدا ۋە خەبەردىن ئىبارەت ئىككى قىسىمدىن تۈزۈلىدۇ. الخبر يطابق على المبتدأ في النوع والعدد. خەۋەر مۇبتىداغا جىنس، تۈر، ساندا ماسلىشىدۇ. نحن مجاهدون. بىز مۇجاھىدلار دېسەك، نحن مۇبتىدا، زامىر، مجاهدون خەۋەر. شۇڭا مانا بۇ جۈملە ئىسمىيە دەيمىز. ئىسىم بىلەن باشلانغانلىقى ئۈچۈن جۈملە ئىسمىيە دەپ ئاتىلىدۇ. ئەمما مۇشۇ يەردە ئىسىم بىلەن باشلىنىپ دەپ قويۇلغان بىر گەپ. بۇ كىتابتا مۇشۇ يەردە شۇنداق دەپتۇ. باشقا كىتابلاردا مۇشۇنداق دېگەن، بۇ يەردە يېتەرسىزلىك، بۇ گرامماتىكا كىتابلىرىدىكى بەزى يېتەرسىزلىكلەر بۇ. ئىسىم بىلەن باشلىنىپ، ئىسىملىق جۈملە بولماي، پېئىللىق جۈملە بولۇۋاتقان ئەھۋال بار بولسا بار. مەسىلەن، فەرىقەن كەززەبتۇم ۋە فەرىقەن تەقتۇلۇن دېسە، فەرىقەن كەززەبتۇم دېگەن ئەنە شۇ يەردە فەرىقەن بىلەن كەلدى. بۇ يەردە ئىسىم بىلەن باشلاندى، ئىسىملىق جۈملە ئەمەس، ئۇ پېئىللىق جۈملە. مەسىلەن، مەن رەئەيتە، مەن رەئەيتە. كىمنى كۆردۈڭ دېسەك، مەن ئىسىم ئەشەدە. ئەنە بۇ ئىسمۇل ئىستىفھام ئەنە. ئەشەدە كىمنى كۆردۈڭ دېسەك، ئىسىم بىلەن باشلاندى، لېكىن بۇ پېئىللىق جۈملە. مەن رەئەيتەھۇ دېسەكچۇ، ئۇ چاغدا ئىسىملىق جۈملە. مەن رەئەيتە پېئىللىق جۈملە، مەن رەئەيتەھۇ ئىسىملىق جۈملە بولىدۇ. چۈنكى ئىسىم بىلەن باشلىنىپ، ئىسىمدىن كېيىن پېئىل كېلىپ قالسا، پېئىلنىڭ تەركىبىدىن بەشتىكى ئىسىمغا زېمىر قايتسا ئىسىملىق جۈملە، زېمىر قايتمىسا پېئىللىق جۈملە. شۇڭا جۈملەتۇل فېئلىيە ئەللەتى تەبدەئۇ بىل فېئىل، ھەزەرە رەجۇل، يەكتۇبۇ تالىب، ئۇدرۇس دېگەنگە ئوخشاش. ئۇدرۇسمۇ پېئىللىق جۈملە. نېمىشقا؟ ئىككى سۆزدىن تەركىب تاپتى. ئۇدرۇس پېئىل بىر كەلىمە، ئۇنىڭ تېگىدە ئەنتە دېگەن بىر پائىل بار. بۇنىڭ بىلەن ئىككى كەلىمە بولدى. بۇنىڭغا ئاساسەن بىز بۇنى جۈملە دەپ قارايمىز. ئۇنداق بولسا ئىككىنچىسى شىبھۇل جۈملە، تولۇقسىز جۈملە. تولۇقسىز جۈملە دېگەن نېمە ئىدى؟ تولۇقسىز جۈملە دېگىنىمىز، يەنى ئۇ شىبھۇل جۈملە كۇللۇ ئىبارەتىن مۇكەۋۋەنە مىن زەرفىن بەئدەھۇ مۇزافۇن ئىلەيھ ئەۋ جارىن ۋە مەجرۇرىن. بىز شىبھۇل جۈملىنى ئىككى قىسىمغا بۆلدۇققۇ بايام. زەرپ ۋە مۇزافۇن ئىلەيھ ۋە جار ۋە مەجرۇردىن ئىبارەت ئىككى قىسىمدىن تۈزۈلىدۇ. شىبھۇل جۈملە، تولۇقسىز جۈملە. يەنى زەرپ ۋە مۇزاپ ئىلەيھدىن تۈزۈلگەن ھەر قانداق ئىبارەت ياكى جار مەجرۇردىن تۈزۈلگەن ئىبارەت. مەسىلەن، فەۋقەش شەجەرەتى، دەرەخ ئۈستىدە دېگەنگە ئوخشاش. قەبلەز زۇھرى، پېشىن چۈشتىن بۇرۇن دېگەنگە ئوخشاش. چۈشنىڭ ئالدىدا دېگەنگە ئوخشاش. مانا بۇ مۇشۇ يەردە شىبھۇل جۈملە ھېسابلىنىدۇ. چۈنكى پەۋقە بىر سۆز، ئەش-شەجەرەتى بىر سۆز بولسىمۇ، قەبلە بىر سۆز، ئەز-زۇھرى بىر سۆز، ئىككى سۆزدىن تەركىب تاپقان بولسىمۇ، تولۇق ئوي-پىكىرنى ئىپادىلەپ بېرەلمىدى. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئىسمى شىبھۇل جۈملە، تولۇقسىز جۈملە دەپ ئاتالىدۇ. ئىككىنچىسى، جار مەجرۇر، ھەرپى جەر ۋە ئۇنىڭ زېرۇر قىلغۇچىسى. فىل مەنزىلى، ئەلەل مەكتەبى دېگەنگە ئوخشاش. مانا بۇنىمۇ تولۇقسىز جۈملە. چۈنكى ئۆيدە دېسەك تولۇق ئوي-پىكىرنى بىلدۈرمەيدۇ. ئەلەل مەكتەبى، ئۈستەل ئۈستىدە دېسەك يەنە تولۇق ئوي-پىكىرنى بىلدۈرمەيدۇ. مەسىلەن، كىتاب ئۈستەل ئۈستىدە، ئاندىن مەن ئۆيدە ياكى ئابدۇللا فىل بەيت دېسەك، ئۇ چاغدا تولۇق ئوي-پىكىرنى بىلدۈرۈپتۇ. شۇنىڭغا ئوخشاش. ئەمدى تۆۋەندە مۇشۇ بىر قىسىم مۇشۇ كەسپىي ئاتالغۇلار بار. بىز مۇشۇ ئاتالغۇلارنى كۆرۈپ ئۆتىمىز. مەلھۇزە، ئىزاھات. فيما يلي تعريف سريع لبعض المصطلحات العامة التي سيأتي ذكرها في أول الكتاب. تۆۋەندە كىتابىمىزنىڭ بېشىدا ئۇنىڭ گېپى كېلىدىغان بىر قىسىم قىسقىغىنە ئومۇمىي ئاتالغۇلارنىڭ تەرىپاتى بار. تۆۋەندە كىتابنىڭ بېشى، ئۇنىڭ گېپى كىتابنىڭ بېشىدا كېلىدىغان بىر قىسىم ئومۇمىي ئاتالغۇلارنىڭ قىسقىغىنە تەرىپاتى بار تۆۋەندە. اعلم علما بأنه سيتم شرحه بالتفصيل في مكانه. سىز بۇ ئاتالغۇلارنىڭ، ئاتالغۇلار ئۆز ئورنىدا تەپسىلىي چۈشەندۈرۈلىدىغانلىقىنى بىلىۋېلىڭ. يەنى بۇ يەردە گەپ قويۇشىمىز بىلەن بۇ گەپ ئۇمۇ تۈگىمەيدۇ. ئۆز ئورنىدا تەپسىلىي، تېخى بۇ توغرىسىدا يەنە تەپسىلىي توختىلىشلار بار. بۇ ئاتالغۇلارنىڭ بىرىنچىسى الاسم النكير. ئېنىقسىز ئىسىم. ئېنىقسىز ئىسىم دېگەن نېمە دېسە، ما دل على غير معين. ئېنىق بولمىغان بىر مەناگە دالالەت قىلغىنىنى ئېنىقسىز ئىسىم دەيمىز. يەنى على اسم شاسع دلالة. دالالىتى تاراپ كەتكەن، مۇئەييەن بولمىغان بىر مەناگە دالالەت قىلغان بولسا. مەسىلەن، رەجۇل دېسەك، ئەر دېگەن بولدى. ئۇ قاسى ئەر ئۇ. دۇنيادا ئەر دېگەن ناھايىتى كۆپ. ئەسەد دېسەك يولۋاس، قاسى يولۋاس. مەدىنە دېسەك شەھەر. نەھرۇن دېسەك دەريا، قاسى، پالانى دەريامۇ، پۇستانى شەھەرمۇ، پالانى ئەرمۇ ئېنىق ئەمەس. بۇنىڭغا ئوخشىغان ئىسىم دەيمىز. ئىسمۇل مەرىپە دېگەن نېمە دېسە، ما دل على معين بذاته. ئۆز زاتىدا مۇئەييەن بىر مەناگە دالالەت قىلغىنىنى مەرىپە ئىسىم دەيمىز. يەنى ئىنقىسام دەيمىز. بىز بۇنىڭ توغرىسىدا بايام مەرىپىسىنى ئۆز ئورنىدا بىز بايام بەشتە بۇ چۈشەندۈرۈپ ئۆتتۇق. ئۆز زاتى بىلەن دېگەنگە، يەنى مۇستەقىل بىر مۇئەييەن، مۇستەقىل بىر مەناگە دالالەت قىلغان بولسا، مەرىپ ئىسىم دەيمىز. بۇ مەرىپ ئىسىملارنىڭ تۈرلىرى تۆۋەندىكى يەتتە قىسىمدىن ئىبارەت بولىدۇ. بۇ بىرىنچىسى كىشىلىك ئالماش. ئەنە، ئەنتە، ھۇۋە دېگەنگە ئوخشاش، مەيلى ئەنەگە ئوخشاش بىرىنچى شەخس بولسۇن، ئەنتىگە ئوخشاش ئىككىنچى شەخس بولسۇن، ھۇۋەگە ئوخشاش ئۈچىنچى شەخس بولسۇن، ھەممىسى كىشىلىك ئالماش، مەرىپ ئىسىملار قاتارىدىن بولىدۇ. ئىككىنچىسى مۇھەممەد، قاھىرە دېگەنگە ئوخشاش ئادەملەرگە خاس بولغان ئىسىملار ياكى ئورۇنلارغا خاس بولغان ئىسىملار، ئىسمى ئەلەم، بۇلار مەرىپ ئىسىملار قاتارىدىن بولىدۇ. ئىسمۇل ئىشارە، ھازا، ھائۇلائى دېگەنگە ئوخشاش. كىتاب دەرسىمىزنىڭ بېشىدا بايان دەپ بولدۇق. ئەل ئىسمۇل مەۋسۇل، نىسبىي ئالماشلار. نىسبىي ئەمەس، نىسبىي ئالماشلار، ئەللەزى، ئەللەزىنە، ئەللەتى، ئەللاتى دېگەنگە ئوخشاش ئىسىملار مەرىپ ئىسىملار قاتارىدىن بولىدۇ. ئەل مۇئەررەف بىئەل، ئېلىپلام بىلەن مەرىپە قىلىنغان ئىسىملار، ئېلىپلام بىلەن مەرىپە قىلىنغان ئىسىملار، ئەر-رەجۇل، ئەل-ئەسەد، ئەل-مەدىنە، ئەل-نەھر دېگەنگە ئوخشاش ئىسىملار مەرىپ ئىسىم، چۈنكى بۇنىڭغا ئېلىپلام كىرگەنلىكى ئۈچۈن. ئەل مۇزاف ئىلەل مۇئەررەف ئەل. ئەمما گېپى، ما كىتابنىڭ ما گېپى خاتا بۇ. ئەل مۇزاف ئىلەل مۇئەررەفە ئەل ئەمەس، ئەل مۇزاف ئىلەل مەرىپە بولۇشى كېرەك. ئۇ ئېلىپلام بىلەن مەرىپە قىلىنغان ئىسىمغا مۇزاپ بولغان ئىسىم مەرىپە دېسەك، ئۇنداقتا ئېلىپلام بىلەن مەرىپە بولماي، باشقا مەرىپىلەرگە مۇزاپ بولغىنى مەرىپە بولىدۇ. شۇڭا پەقەتلا بۇ بىر تۈرگە خاس بولاپ قالىدۇ. شۇڭا ئەل مۇزاپ ئىلەل مەرىپە. مەرىپىگە مۇزاپ بولغان ئىسىممۇ مەرىپە بولىدۇ. مەيلى ئۇ مەرىپىگە مۇزاپ بولىدۇ، زىمىرغا مۇزاپ بولسۇن، ئىسمى ئەلەمگە مۇزاپ بولسۇن، ئىسمى ئىشارىگە مۇزاپ بولسۇن، ئىسمى مەۋسۇلغا مۇزاپ بولسۇن، ئەل مۇئەررەف ئېلىپلام بىلەن مەرىپە قىلىنغان ئىسىمغا مۇزاپ بولسۇن، ئىشقىلىپ مەرىپە ئىسىمغا مۇزاپ بولغان ھەر قانداق ئىسىم مەرىپە بولىدۇ. كىتابۇت تالىب، سۇۋەرۇل ھەدىقە دېگەنگە ئوخشاش. ئەل مۇنادا ئەل مەقسۇد تەيىنۇ، مۇئەييەنلىكى مەقسەت قىلىنغان مۇنادا. يا مەنازىل، ئەي كۈرەشچىلەر، ئەي كۈرەش قىلغۇچىلار دېگەنگە ئوخشاش. شۇڭا بۇ يەردە ئەل مۇنادا ئەل مەقسۇد تەيىنىنى بىز بايام چۈشەندۈردۇق. ئەل مۇنادا مەقسۇد، ئەل مۇنادا غەيرىي مەقسۇد دەپ ئىككىگە بۆلۈندى. قارىغۇ ئادەملەرنىڭ باشقىلارنى چاقىرغىنىغا ئوخشاش، كاتەككە چۈشۈپ كەتكەن ئادەملەرنىڭ باشقىلارنى چاقىرغىنىغا ئوخشاش، مۇشۇنداق ھېلىقى ئېھتىماللىق بىر بېشى قۇلامنى تۇتۇۋالارمىكىن دەپ كاتەككە چۈشۈپ كەتكەن ئادەملەر چاقىرغانغا ئوخشاش ياكى بىر ئۆينىڭ ئىشىكى تاقىلىپ قېلىپ ئىچىدىن، سىرتىدىن تاقىلىپ قېلىپتۇ، ئادەم ئىچىدە قېلىپتۇ، ئۆينىڭ ئىچىدە قېلىپتۇ، ئىشىك تاقىلىپ قېلىپتۇ، سىرتتىن ئاچقىلى بولىدىكەن، ئىچى تەرىپىدىن ئاچقىلى بولمايدىكەن. ئۆيدە تۇرۇپ يوللاردا مېڭىۋاتقان ئادەمنى، ۋوي پالان، ۋوي ئاكا، ۋوي ئاچا، ۋوي سىڭلىم، ۋوي ئۇكام، مانا ئىشىكنى ئېچىۋېتىڭ دەپ ۋارقىراپ جارقىرايمىز، ئەمما مۇئەييەن بىر ئادەمنى مەقسەت قىلمايمىز. خۇددى كېچىلىكتە مەلۇم ئۆيگە ئوت كەتسە، ئادەم بارمۇ، ئوت كەتتى دەپ توۋلىغانغا ئوخشاش، مۇئەييەن بىر ئادەم مەقسەت قىلىنماي چاقىرىلغان بولسا، بۇنى مۇنادا مەقسۇد دەيمىز. مەسىلەن، يا ئۇستاز دەيمىز. يا ئۇستاز، ئەي ئۇستاز دەيمىز. ئەشەدە ئۇستاز نەكىرە بولسىمۇ، مۇئەييەن ئالدىمىزدا دەرس ئۆتۈۋاتقان بىر ئوقۇتقۇچى مەقسەت قىلىنغان بولغاچقا. ئۈچىنچىسى، تەنۋىن. ما هو التنوين؟ التنوين نون ساكنة لا تكتب وينطق بها في آخر الاسم النكرة ترسم ضمتين أو فتحتين أو كسرتين. تەنۋىن دېگەن نېمە ئۇ دېسە، تەنۋىن دېگەن نونۇن ساكىنە. بىر دانە سۈكۈنلۈك نۇن، لا تۇكتەب، يېزىلمايدىغان، ئەمما ئېنىقسىز ئىسىملارنىڭ ئاخىرىدا تەلەپپۇز قىلىنىدىغان ئىككى دانە قوش زەممە بىلەن، قوش پەش يا قوش پەتھە ياكى قوش كەسرە بىلەن ئىپادىلىنىدىغان بىر سۈكۈنلۈك نۇننى تەنۋىن دەپ ئاتايمىز. تەنۋىن، يەنى خەتتە يېزىلمايدىغان، ئېغىزدا ئېنىقسىز ئىسىملارنىڭ ئاخىرىدا تەلەپپۇز قىلىنىدىغان بۇ تەنۋىن يەنە ئىككى دانە زاممە بىلەن، قوش پەش بىلەن، يا ئىككى دانە پەتھە، قوش پەتھە بىلەن، ياكى قوش كەسرە بىلەن تۇرسەم ئىپادىلىنىدىغان سۈكۈنلۈك نۇن تەنۋىن دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، رەجۇلۇن دېسەك، رەجۇلۇن نەكىرە ئىسىم، ئەشەدىكى تەنۋىن، رەجۇلۇن دېسەك، ئاخىرىدا ئەنە ئەشەدە بىر سۈكۈنلۈك نۇن تەلەپپۇز قىلىندى. بۇ نېمە بىلەن ئىپادىلەندى دېسەڭلار، قوش پەش بىلەن ئىپادىلەندى. رەئەيتۇ رەجۇلەن، مەرەرتۇ بىرەجۇلىن دېگەنلەردە ھەممىسىدە ئەنە شۇ تەنۋىن ئىپادىلىنىدۇ. مانا مۇشۇنى تەنۋىن دەپ ئاتايمىز. ئۇيغۇرچە مەنىسى نۇنلىشىش دېگەن مەنىدە. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ئىنشائاللا، بۇ قىز دەرسىمىز ئەسلى پىلانلىغان دەرسىمىز ئاساسەن ئاخىرلاشتى. ئۇندىن باشقا يەنە بىر قىز، بىرلىك ئىسىم دېگەن نېمە، ئىككىلىك ئىسىم دېگەن نېمە، كۆپلۈك ئىسىم دېگەن نېمە، كۆپلۈك ئىسىم قانچە قىسىملارغا بۆلۈنىدۇ دېگەن ھەقتە ئىنشائاللا كېيىنكى سائەتلىك دەرسىمىزدە، يەنى چارشەنبە كۈنىدىكى دەرسىمىزدە توختىلىمىز. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ. دەرسلەردە باشقا چۈشەنمىگەن يەرلىرىڭلار بولسا، ۋاتساپ توپلىرى ئارقىلىق سورىساڭلار، ۋاتساپقا خەت يېزىپ سورىساڭلارمۇ بولىدۇ، ۋاتساپتا ئاۋازلىق سورىساڭلارمۇ بولىدۇ. بۈگۈن باشقا ئازراق ئالدىراش بولۇپ قالغانلىقتىن، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. وآخر دعوانا.